أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الصبر على الأذى. مانا بۇ سەبر قىلىشنىڭكى، ئەزىيەتكە سەبر قىلىشنىڭكى نەقەدەر ساۋاب بولىدىغانلىقىنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى سەبر قىلىشنىڭ ئۆزى، ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر ئايالنىڭكى ئۆزى، مانا شۇ دىندا، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى دەپ، دىنىغا ئېتىقاد قىلىپ، دىنغا ئەمەل قىلىش جەريانىدا ۋە ئۇنىڭدىن باشقا دىنىمىزنى ئالىي قىلىمەن، دىنىمىزنىڭكى ئۆزىنى ھەممە ئادەمدىن، ھەممە يەرنىڭ ئۆزىدىن ئۈستۈن قىلىمەن دېگەن مۇشۇ جەرياندا جەزمەن ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالنىڭكى ئۆزى ھەر خىل مانا مۈشكۈل، مۇسىبەت، قىيىنچىلىق، ھەر خىل ئازار، ھەر خىل مۇشۇنداق خەق تەرەپتىن مانا ھاقارەتلىنىدىغان، كەمسىتىدىغان، ھەتتاكى ئۆلىدىغان مۇشۇنداق ئىشچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالنىڭ ئۆزى بۇنىڭغا قارىتا جەزمەن نېمە بولۇشى كېرەك؟ سەبرچۇ، سەبرلىك بولۇشى كېرەك. سەبر قىلغان ۋاقتىدا ئۇنىڭ ئۈستىدىن نېمە قىلىدىغان گەپ؟ غەلىبىچۇ قىلىدىغان گەپ. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزىنى كىتابۇل ئەدەب، يەنى ھەر بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالنىڭكى مانا كىشىلىك ئەخلاق يۈزىسىدىكى مانا كىتاب دېگەن بابنىڭ ئىچىگە ئىمام بۇخارىينى كىرگۈزۈشى شۇ. بىزنىڭكى بۇ ئىسلام دىنىنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىت ئۆزىدە تۈپتۈز يولدا ماڭىدىغان، ئۇندا ھېچقانداق پېشكەللىككە ياكى قىيىنچىلىق ياكى مۇسىبەتكە ئۇچرىمايدىغان ئۇنداق بىر تۈپتۈز يولچۇ ئەمەس. بۇ يولنىڭكى ھەر بىر قەدەمدە ھەر خىل قىيىنچىلىق، مۇسىبەت، مۈشكۈل، سىناقچۇ بار. شۇ سىناقتىن رەسمىي ئۇ ئادەم سەبر قىلغان ۋاقتىدا ئاندىكى غەلىبىچۇ قىلىدۇ. شۇڭا بۇ گەپنى كەلتۈرۈش شۇ. ئەمدى سەبر دېگەن نېمە؟ سەبر دېگەننىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى ھەبس. يەنى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى يەنە بىر يەردە توختاتقانلىقنىڭ ئۆزىنى، ئۇنى ھېچقانداق ماڭغۇزماي، ئىككى تەرەپ بۇلجىتماي، شۇ پېتىم ئاشۇ يەردە توختاتقانلىقنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەبس، يەنى سەبر دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاتىلىدۇ. ئەمدى سەبرنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى مانا ئۇ نېمە ئۇ؟ ئۇ، مانا بۇ مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت. ئەمدى نېمىشقا دېگەندە سەبرنىڭ ئۆزىنى ئەنە، شۇ ھەدىس ئۇ يەر بۇ يەردە ئوقۇدۇق. بىر ھايۋاننىڭكى ئۆزىنى بىر يەرگە سولاپ ياكى باغلاپ، ئۇنى نىشان قىلىپ مۇشۇنداق بىر ئېتىش ياكى سولاپ ئۆلتۈرۈش دېگەنلىكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سەبر دەپ نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مەنىسىنىڭ ئۆزى، لۇغەت مەنىسى نېمە ئۇ؟ مانا بۇ سەبرچۇ بولىدۇ. ئەمدى يەنى ھەبس، يەنى بىر يەردە توختاتتى، سولىدى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەمدى بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ يەنى ئىشلىتىۋاتقان سەبر قىلىڭلار دېگەن گەپ. يەنى سەبر قىل، سەبر دېگەن شەرئىينىڭ مەنىسى، مانا ئاللانىڭكى دىنىنىڭكى ئۆزىنى ئۈستۈن قىلىش، شۇنىڭدەك ئۇنىڭغا قارشى ھەر قانداق كۈچنىڭ ئۆزىگە قارشى تۇرۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ جەرياننىڭ ئۆزىدە ھەر خىل پېشكەللىك، ھەر خىل مۇسىبەتچۇ كېلىدۇ. ھەر خىل قىيىن قىستاق، مۇشۇنداق سىناق دېگەنلىكتەك ئاشۇنداق نەرسە شۇ كىرىدۇ. كەلگەن ۋاقتىدا دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە بەل قويۇۋاتماي، بوشىشىپ كەتمەي، ئاشۇ مەقسەتكە يېتىش ئۈچۈن نېمە قىلغان گەپ، ئۇنىڭغا چىدايدىغان گەپ. ئۇنىڭغا چىداپ، ئۇنىڭكى مەقسەتنى ئۆزىگە رەسمىي نېمە قىلىدۇ، ئۇ ئادەم يېتىدۇ. مانا يەتكەن ئاش ئادەمنىڭ ئۆزىنى، ئاش قىلىقنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى سەبر دەيمىز. بۇ يەردە سەبر قىلىڭلار، سەبر قىلىڭ دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ھەرگىز چۈشۈپ تۇرۇڭلار، ئۇ ئىشنى قىلماڭلار دېمەكچى ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ مەقسەتنىڭكى، ئاشۇ نىشانغا يېتىش ئۈچۈن بۇ ئادەمنىڭ تۇتقان يولى بۇ ھازىر ما توغرا بولمىغان بولسا، ئاشۇنىڭغا يېتىش ئۈچۈن باشقا بىر ئۇسۇل، باشقا بىر تاكتىكا، باشقا بىر نېمە قىلىڭلار، ئۇ ئىشنىچۇ قىلىڭلار. شۇنداق قىلىش ئارقىلىق بۇ پىلانىڭلارنى قىلىۋاتقان ئىشىڭ ئۆزگەرتىڭلار. جەزمەن بۇنىڭغا كەلگەن يەنە ئاشۇنداق بىر قىيىنچىلىق بار، ئۇنىڭ ئۈچۈن چىداڭلار. چىداپ، ئۇنى دەرھال ۋاز كېچىپ، ئۇنىڭدىچۇ توختاپچۇ قالماڭلار. ئۇنى ئۆزگەرتىپ شەكىلنى بولسىمۇ، ئۇنىڭغا رەسمىي يېتىشكە نېمە قىلىڭلار، باشقا تەرەپتىن بولسىمۇ ھەرىكەت قىلىڭلار دېگەن نېمە ئۇ؟ گەپ بولىدۇ. بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇ قۇرئان ھەدىستىكى سەبر قىلىش دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھېچقانداق ۋاقىت ئۆزىدە چۈشۈپ تۇرۇڭ، ھەرىكەت قىلماڭ دېگەنچۇ گەپ ئەمەس. ئەگەر ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىشنىڭ ئۆزى ئاشۇنداق بولغان بولسا، ئۇنى پەيت كۈتۈپچۇ تۇرۇش. مانا ۋەزىيەت ئاشۇنداق بولغان بولسا، بۇنىڭغا قارىتا ئاندىكى بىر پۇرسەت، ئاشۇنداق ۋەزىيەت، شارائىت يېتىشىپ پىشىپ يېتىگەن ۋاقتىدا دەرھال ئۇ غايە ئەمەلنىڭكى ئۆزىنى، نىشاننىڭ ئۆزىنى نېمە قىلىش، ئۇنىڭغا ھەرىكەتتە، ئۇنىڭ ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ھەرىكەتچۇ قىلىش. توختىتىپ قالماسلىق. بۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن قۇرئانى كەرىمدىكى ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىستىكى سەبرى قىلغان ئادەملەرگە سەبرىگە قانداق ئەجىر بېرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇچۇ بولىدۇ. شۇڭا سەبرى قىلىشنىڭ ئۆزى مانا ئىنسانلارنىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا بولغان پەيغەمبەرلەرنىڭ نېمىسى ئۇ؟ سۈپىتى. نېمە ئۇ سۈپىتى؟ شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە يەرنىڭ ئۆزىدە سەبرى قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. فەسبىر كەما سەبەرە ئۇلۇل ئەزمى. فەسبىر كەما سەبەرە ئۇلۇل ئەزمى دېگەن ئايەتنىڭ ئۆزىدىمۇ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سەن سەبرى قىل. يەنى نېمىگە؟ مۇشۇ ئاللانىڭكى دىنىنى ئىنسانلارغا يەتكۈزۈش جەريانىدا سەن نېمە قىل؟ ئۇنىڭغا سەبرى قىل. قانداقكى سەندىن ئىلگەركى ئۆتكەن ئۇلۇل ئەزم دەپ ئاتالغان ناھايىتى كاتتا، ئەڭ يۈكسەك نىيەتلىك نېمىلەر بار؟ مانا ئۇ نېمىلىك، يەنى مەقسەتلىك ئاشۇنداق پەيغەمبەرلەرچۇ بار. بۇ نېمە ئۇ؟ ئۇلۇل ئەزم دەپ ئاتىلىدۇ. ئۇ قاۋۇ نۇھ ئەلەيھىسسالام، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالام دېگەنلەردەك چوڭ-چوڭ نېمىلەر بار، پەيغەمبەرلەر بار. شۇ پەيغەمبەرلەر مانا ئاشۇنداق تارىختا بۇيان ئاشۇنداق سەبرى قىلىپ، مانا ئىبراھىم ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئۆزىنىڭكى مەقسىتىگە ئاقىۋەتتە نېمە قىلغان ئۇلار يەتكەن. سەنمۇ بۇ ئىش جەريانىدا شۇنداق قىلىپ قويساڭ، ئۇنىڭ پېشكەللىككە ئۇچراپ، يا ئازار يەپ خەقنىڭكى ئۆزىدىن، ياكى بولمايدۇ، توسقۇنلۇققا ئۇچراپ، يا قىيىن قىستاق، ياكى شەخسىي، ياكى مانا ئاشۇنداق سېنىڭكى جىسمانىي تەرەپتىن ئاشۇنداق قىلغان بولسا، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن بۇنىڭغا نېمە قىلغىن، ئۇنىڭغا سەبرىچۇ قىلغىن. چىدا. چىداش ئارقىلىق ئۇنىڭ ھەر خىل ئۇسۇلىنى قوللىنىپ، شۇ قىلىش ئارقىلىق توختاپ قالماي، ئاش مەقسىتىگە نېمە قىلغىن، يەت دېگەن نېمە ئۇ ئايەت. نېمە دېگەن ئايەت. ئۇنداق بولغاندىكىن سەبرىگە بولغان قۇرئانى كەرىمدىكى، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدىكى سەبرى قىلغۇچىلارغا بولغان مانا نېمىنىڭكى، ساۋابىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى مۇشۇنداق نېمە قىلغان گەپ ئۇنى، نېمە قىلغان گەپ ئۇنى، ئۇنى شۇ سۆزلەيدىغان گەپ. بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە بىر مۇئمىن مۇسۇلمان ئەر ئايالنىڭ ئۆزى تەقۋا ھەقىقىي، مانا ھازىرقى كۈننىڭ ئۆزىدە مانا سەبرى قىلىش دېگەن ئاجايىپ بەك مۇھىم. قانداق؟ سەبرى قىلىشنىڭكى ئۆزى ھازىرقى ۋەزىيەتنىڭ ئۆزىدە قانداقكى ئاش ئىشنىڭ ئۆزىدە مۇھىم بولغاندەك، ئۆزىمىزنىڭكى نەپسىگە، ھازىر نەپسىنىڭكى مۇشۇنداق تارتىدىغان، نەپسىنىڭكى خاھىشى بويىچە ئىش قىلىدىغان مۇشۇنداق ئەركىنلىكتە دەۋران ساۋاتقان بىر دەۋرنىڭ ئۆزىدە ياشاۋاتىمىز. مانا بۇنىڭغا ئاساسەن پۈتۈن پاسكىنا، پۈتۈن ھارام، پۈتۈن گۇناھنىڭ ئىشىنىڭكى ھەممىسى ھازىر نېمە قىلىپ كەتتى؟ ئومۇملىشىپ كەتتى. ئادەمنىڭكى رەسمىي ئويلىغان ۋاقتىمىزدا بۇ دۇنيانىڭ ئۆزىدىن كۆڭلى ناھايىتى نېمە بولىدۇ؟ بىئارام بولىدۇ. مۇشۇنداقمۇ ياشايمەنمۇ دەيدىغان بولۇپ كەلدى. مانا ھازىرقى ئەھۋالنىڭ ئۆزىدە مانا كوللېكتىپ ئولاراق، كوللېكتىپ بولۇپ، جامائەت بولۇپ، مىللەت بولۇپ، ئۈممەت بولۇپ، بۇ ئۈممەتنىڭ ئۈستىگە كېلىۋاتقان ئازاب ئوقۇبەت. شۇنىڭدەك ھەر بىر ئادەمنىڭكى شەخسىي تەرەپتىن كېلىۋاتقان نېمە؟ مۇسىبەت ناھايىتى ئېغىر. ناھايىتى بەك ئېغىر. ئاش بىزنىڭكى دىنىمىز بويىچە، ئېتىقادىمىز بويىچە، مانا قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئاساسەن ياشايمىز دېگەن ئادەمگە نىسبەتەن ئاجايىپ پېشكەللىك بار. ئاجايىپ پېشكەللىك بار. مانا ئۆزىمىزنىڭكى ئۆيگە كىرىۋالساقمۇ شۇ، قولىمىزدا بولغان نەرسىدىمۇ شۇ، ھەممە نەرسە دىققەت قىلمىساق، ئاش ئۇ يەردە بۇ يەردە چىقىپ تۇرغان. بۇ شەيتانلارنىڭ ئۆزى شۇنداق يامراپ كەتتى. مانا مۇشۇنداق ئىشنىڭ ئۆزىدىن ئۆزىمىزنى قوغداش. ئەمدى بۇ نەرسىنىڭكى كۆپىنچىسى نېمە؟ بۇ نەرسىنىڭ كۆپىنچىسى ئىنساننىڭكى نېمىسى، نەپسى تارتىدىغان نەرسە. شۇنداق جاڭگۇر-جۇڭگۇر، چىرايلىق، ئاشتاق ھەر خىل ئايال قىلمىغان ئادەم كۈلدۈرۈپ تۇرغان، مانا ھەر خىل نەرسە كىرگەن ئويۇن تاماشىدا قىلىپ تۇرغان ئىنسان بۇنىڭغا نېمە قىزىقىدىغان گەپ. مانا نائىلاج قىلمايمەن دېسىمۇ بىر يەردىن چىقىپ ئۇچۇنۇپ قالغان گەپ. بۇ نېمە ئۇ؟ مانا ئاشۇ ھارام نەرسىگە قاراش، ئۇنىچۇ سەيرى، ئۇنىڭكى ئىزدەش دېگەندەك مانا مۇشۇنداق ئىش. قولىمىزدا، يوتقان ئىچىدە، زادى ئۆيدە، بۇ يەردە مۇشۇنداق. ئەمدى بۇنى ھازىرقى دەۋرىمىزدە پۈتۈنلەي بۇنىڭدىن ئۈزۈلۈپ ياشايمىز دېسەك، ئاستا بۇنىڭكى ئاشۇ ھېچقانداق مانا تېلېفون ۋە ھاكازا ئىنتېرنېت ئىشلەيدىغان يەرگە بېرىپ، تاغنىڭكى چوققىلىرىغا بېرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، مانا ئاشۇ يەردە ياشىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ قىلغان. مانا شەخسىي تەرەپتىن مۇشۇنداق. ئەمما مىللەت بولۇپ، ئومۇمىي تەرەپ قارىغان ۋاقىتتا تېخىمۇ ئېغىر. قانداق؟ ھازىر دۇنيادىكى ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى، شۇنىڭدەك بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر خەلقىمىزنىڭكى ئەھۋالى ھەددىدىن زىيادە مۇشۇنداق ئېغىر. بۇنىڭغا چىداپ تۇرغۇسىز ئاشتاق نېمىلەر بار، ئازاب-ئوقۇبەت، مۇسىبەت، قىيىنچىلىقچۇ بار. بۇنىڭغا نېمە قىلىش بىلەن ئەمدى بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بۇ دۇنيانىڭ ئىگىسى يوق ئوخشايدۇ. بۇنى مۇشۇنداق قىلىپ كېتىدىغان ئوخشايدۇ دەپ، شەيتان بىزنىڭكى كىچىككىنە بىر يېرىمىزنى تۇتۇپ، نائۈمىد قىلغۇزۇپ، مەن دىنغا ئېتىقاد قىلسام مۇشۇنداق بولىسەن، دىن دېسەڭ مۇشۇنداق بولىسەن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن دىندىن سوۋۇتىدىغان، دىننىڭ ئۆزىنى سەت كۆرسىتىدىغان، دىنگە نەپرەت بىلەن قارايدىغان، دىننىڭ ئۆزىگە ئۆچ بولىدىغان مۇشۇنداق بىر ھالەتتە نېمە قىلىۋاتىمىز؟ ھازىر ياشاۋاتىمىز. دۇئا قىلىۋاتىمىز. مانا، ھەر بىر ئادەم شەخسىي، جامائەت، كوللېكتىپ، مىللەت بولۇپ دۇئا قىلىۋاتىمىز. مانا، ئۇلۇغ جاينىڭ ئۆزىدە ئىككى ھەرەمدە دۇئا قىلىۋاتىدۇ. مۇشۇنداق دۇئانىڭ ئۆزى ئىجابەت بولمىغاندەك تۇيۇلۇۋاتىدۇ. لېكىن ئۇنداقچۇ ئەمەس. بىز ئەمدى مۇشۇ نېمىگە ئۆتكۈنچى ھالەتتە دەپ بىز ئۇنىڭغا چىداپ، رەسمىي بۇنىڭدىن دەرس ئېلىپ، ئىبرەت ئېلىپ، شۇ ئارقىلىق كەلگۈسىدىكى ئىشنىڭ ئۆزىگە قانداق قىلىپ بىزنىڭ مەقسىتىگە يېتىمىز دېگەنگە نېمە قىلىمىز، ئۇنىڭغا ھەرىكەتچۇ قىلىمىز. بۇ نېمە بولىدۇ؟ سەبرى بولىدۇ. نەپسىنىڭ ئۆزىگە نېمە قىلىش؟ قارشى، ئاشۇ نەپس نېمە قىلىدۇ؟ ۋاي، پايدىسى يوق، سەن ئۇنداق قىلساڭ، كۆردۈڭمۇ، سېنىڭكى ھەممە ئىشىڭ تەل. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئىشىڭ بار، يا پۇلۇڭ بار، تىجارىتىڭ بار. ئۆيگە كىرىپ مۇشۇنداق قىلىپ ياشىساڭ بولدى ئەمەسمۇ، خەقنىڭ ئىشىگە ئارىلىشىپ نېمە قىلىسەن؟ ھە، بالىلىرىڭ ئوبدان ئوقۇتۇۋالسا، ئوبدان ئۇنىۋېرسىتېتتا ياكى ئۇنىڭ مائاشلىق يەردە ئىشلەۋاتىدۇ. ھە، بولدى دۇنيانىڭ ئىشى، دەپ، مۇشۇنداق يۆلەش ئارقىلىق بىزنىڭكى نەپسىمىزنى ھەر خىل نەرسىگە قىزىقتۇرۇش ئارقىلىق، مانا، دىننىڭكى زىددى بولغان ئاشۇنداق نېمە قىلىدۇ، يۆلەۋاتىدۇ. بۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ كۆپى بۇنىڭغا ئالدىنىپ، بۇنىڭغا ئالدىنىپ، شۇنىڭ بىلەن قىلىۋاتىدۇ، ئەنە، دىن بىلەن كارى يوق. مۇستەقىللىق بىلەن كارى يوق. دۆلەت قۇرۇش بىلەن كارى يوق. مانا، مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى جامائەت بولۇش، كوللېكتىپ بولۇش، بىرلىك بولۇش، ئىتتىپاق بولۇش دېگەن بىلەن كارى يوق. بۇنىڭكى ئاساس نېمىسى مەن؟ مۇشۇنداق جەمئىيەت بولسا، بىر يەر بولسا، ئۇنداق بولسا، مۇنداق بولسا، ھەممىسى مۇشۇنداق ئىكەن. مەن ئۇ گۈلدىكى ئانداق، مۇنداق دەپ شەيتان بۇنى كۈشكۈرتۈپ، ۋاھالۇكى شەيتاننىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەندەك، نېمە ئۇ؟ مەن پەززە، پەززە فىننار، ئاشۇ مەزمۇن ھەدىسى بار. كىمكى يالغۇز قېلىپ، ئاشۇنداق جامائەت كۆپ سانلىق، يەنى كوللېكتىپ ئارىلاشماي، ئاشۇنداق تۇرۇۋاتسا، بۇ دوزاختىغۇ، ما دۇنيادىغۇ، ئاشۇنداق قىلىدۇ. دوزاخقا كىرگەن ۋاقتىدا ئايرىم مۇشۇ يەردە قىينىلىپچۇ تۇرىدۇ، دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىچۇ بار. مانا مۇشۇنداق قىلىۋاتىدۇ ھازىر. مۇشۇنداقچۇ قىلىدۇ. نەچچە ئادەمنىڭ ئۆزى ئاشۇنداق كەلمەيدۇ، نېمە قىلمايدۇ. ھە، بۇنىڭ بىلەن، ئوبدان ئادەم قىلمايدۇ، ئۇنىڭ ئورنىغا ناچار ئادەم چىقىۋېرىپ، ئاندىن كېيىن مانا دىننى، مۇسۇلمانلارنى، مانا مۇسۇلمانلارنىڭكى مۇقەددەساتلىرىنى ئاشۇنداق زاڭلىق قىلىپ، ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە بەرمەي، ياخشى ئادەم كۈن بەرمەي، ئاشۇنداق چوقۇۋاتىدۇ. مانا مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ ئىشىدا بولۇۋاتقان گەپ. ئەمدى ئاللا تائالانىڭكى سۆزىكى، ئەمدى ئەزىيەتكە سەبرى قىلىش دەيدۇ. بۇ يەردە ئەزىيەت دېگەنىمۇ، يەنى ئادەمگە كېلىدىغان زەرەر. مەيلى ماددىي ۋە مەنىۋى تەرەپتە بولغان زەرەرنىڭ ئۆزىگە ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئۆزى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا سەبرىچۇ قىلىش كېرەك. مانا مۇشۇ ئۈستىدىكىنىمۇ باب. بۇ ئازار نەدىن كېلىدۇ؟ نېمىدىن كېلىدۇ؟ نېمە دەپ كېلىدۇ؟ ھەممىمىز بىلىمىز. يەنە ئاللا تائالانىڭكى، «ئىننەما يۇۋەپپەس سابىرۇنە ئەجرەھۇم بىغەيرى ھىساب» دېگەن ئاللا تائالانىڭ سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. خوش، ئۇنداق بولسا، مۇشۇ ئازار، مۇشۇنداق قىيىنچىلىق، ئازار، ئازار بېرىش، يەكلەش، تىللاش، ھاقارەتلەش، كەمسىتىپ، بۆھتان چاپلاش دېگەنلەردەك ئاشۇنداق نەرسىگە سەبرى قىلىدىكەن. سەبرى قىلساق، ئۇنىڭ مۇكاپاتى نېمە بولىدۇ؟ ئەسلىدە بىزنىڭكى سەبرى قىلغان ۋاقتىدا ئۆزىمىزنىڭكى بۇ دۇنيامىزدا شەخسىي تەرەپتىن مەنپەئەت بار. مانا مىللەت ياكى نېمە تۇرۇپ. ئەمما ئاللا تائالا شۇنداق دەيدىكى، مانا، «ئىننەما يۇۋەپپەس سابىرۇنە ئەجرەھۇم بىغەيرى ھىساب.» مانا سەبرى قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە، يەنى، ئۆزى، سەبرى قىلغان كىشىلەرنىڭ ئۆزىگە، مانا ئۇلارنىڭكى ئەجرىنىڭكى ئۆزىنى ھېسابسىز تولۇق بېرىلىدۇ دەيدۇ. ئۇنىڭ ھېساباتى يوق دەيدۇ. قالغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنىڭكى، مەسىلەن، بىرنى قىلساڭ بىر، ئىككىنى قىلساڭ مانچە، ئانچە دەپ، مۇنداق ئۇنىڭكى مۇئەييەن مىقدار ئۆلچەم بولغان بولسا، ما سەبرى قىلغان، مانا مۇشۇنداق ئىشلارغا سەبرى قىلىپ، مانا داۋاملىق ئالغا مېڭىپ ئىلگىرىلەپ، بۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىپ، ئۇ نىشانغا يەتكەن مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى جەزمەن مانا مىقدارى يوق، ھېساباتى يوق، مۇشۇنداق سەبرى نېمە بېرىدۇ؟ ئاللا تائالا ئۇنىڭ ساۋاب بېرىدۇ، مۇكاپات بېرىدۇ، دۇنيا ۋە ئاخىرەتتە. مانا مۇشۇنداق قىلساق، مانا دۇنيانىڭ ئۆزىدىمۇ بىز بۇنىڭغا قارىتا ئاشۇنداق قىلىۋەرسەك، قىلىۋەرسەك، ئاندىن كېيىن بىزنىڭكى نېمە؟ نىشانغا يېتىمىز. يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ يەردە دۆلەت قۇرۇلىدۇ. دۆلەت قۇرۇلغاندىن كېيىن ئۇ يەردىكى مۇكاپات، ئاندىن كېيىن ھەممە ئادەم شۇنىڭكى سەۋەبى بىلەن، شۇ ئادەمنىڭ ھەرىكەت قىلىشىنىڭ سەۋەبى بىلەن دۆلەت قۇرۇلغاندىن كېيىن ھەر بىر ئادەمنىڭكى دۆلىتى ئۇ. دۆلەت بولغاندىن كېيىن ئۇ يەردە بەھرىمەن، ئۆزىنىڭ ئىبادەت، شەخسىي ئىبادەت، ھەممە نەرسىنى ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغاندەك قىلالايدۇ. قىلغاندىن كېيىن مانا بۇنىڭغا قارىتا ئاللا تېخىمۇ جىمنى بەرگەن گەپ، ساۋابچۇ بەرگەن گەپ. بۇنىڭغا ئېرىشىش ئۈچۈن نېمە بولدى؟ ئاشۇنىڭغا قارشى، ئاشۇ ھەرىكەتكە قارشى بولغان سەبرى قىلىشچۇ بولدى. سەبرى قىلىپ غەلىبە قىلدى. ئىككى كۈن قىلىپ زىيان تارتىپ شۇنداق يېنىپ كەتكەن ئىشنىڭ ھېچقانداق غەلىبە قىلمايدۇ. شۇڭا بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىكى بەزى ئاشۇنداق، مۇشۇنداق، ئۆزى بۆزى قىلىپ، مۇشۇنداق ئوخشايدۇ دەپ، ئاشۇ ھېلىقى دولقۇننىڭ ئۆزىدە، كەلكۈننىڭ ئۆزىدە، مېنىڭ مۇشۇنداق ئوخشايدۇ دەپ، ئىككى كۈن شۇنداق زىيان تارتىپ يېنىۋېلىشچۇ ناھايىتى جىق. ئۇنىڭچۇ قىلمايدۇ. شۇڭا بىزنىڭكى بۇ ئىشنىڭكى رەسمىي غەلىبىگە ئېرىشمىگەنلىكىنىڭ، ئېرىشەلمەس سەۋەبىنىڭكى نېمىسى ئۇ بىرچۇ مۇشۇ. ئۇنى كىچىككىنە ئازار، كىچىككىنە ھاقارەت، كەمسىتىش ۋە ئۇنىڭدىن باشقا مانا قىيىنچىلىق ئەھۋاللار شۇنداق يولۇققان ئادەملەر ئۇنى دەرھال ۋاز كېچىپلا تاشلىۋالىدىغان گەپ. مەن داۋا قىلدىم، مەن ئانداق قىلدىم دەيدۇ، ئىككى كۈنلۈك. ئۇنىڭدىكى كىشىنىڭ بىر نەرسە قىلسا ھازىر قېچىپ يوق. بۇ ساختىكارلىق. بۇنىڭ بىلەن ئاندىكى ئىشچۇ، غەلىبىچۇ قىلمايدىغان گەپ. ئەبى مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر. مانا يوق، ھېچقانداق بىر كىشى. ياكى دېدى، مانا ئەمەس، ھېچقانداق بىر نەرسە. ئىككى رىۋايەت باركەن. يا كىشى، ئەھەدۇن دېگەن ۋاقتىدا زەۋىل ئوقۇلدىن بولغان نېمە ئۇ ئىنسانلار مۇراد بولىدۇ. شەي دېگەن گەپ ئىنسان ۋە ئىنساندىن باشقىنىڭ ھەممىسى دېگەن گەپ. يەنى ھېچقانداق بىر نەرسە يوق، سەبرى قىلغۇچىراق بىر ئازاردىنكى ئاڭلىدى ئۇ كىشى ئۇ نېمىنى، ئازارنى. مانا ئاڭلىغان ئازارغا بەك سەبرى قىلغان نى ئىنسانلار، نى جانسىزلارنىڭ ئىچىدە ھېچقانداق بىر نەرسە يوق، بەك سەبرى قىلغۇچى كىمدىن؟ ئاللادىن. ئاللادىنمۇ ئۆتە ئۇنداق سەبرى قىلغان بىر زاتنى ھېچقانداق ۋاقىتتا ئىنسانلارنىڭ ئىچىدىمۇ ھەم جانسىز نەرسە-كېرەكنىڭ ئىچى، جانسىز نەرسە بولغان ماددىنىڭ ئىچىدە تاپالمايسىلەر دەيدۇ. قانداق؟ جەزمەن بۇلار كاپىرلار، يەنى خىرىستىيان، يەھۇدىي، مۇشۇلار مانا چاقىرىدۇ، قىچىرىدۇ، ئاتايدۇ. مانا ئۇ ئاللاغا نېمە دەپ؟ بالىسى بار دەيدۇ. بالىسى بار دەيدۇ. ئەمدى ئەمەلىيەتتە ئاللانىڭ ھېچقانداق نېمىسى يوق، ئايالى، بالىسى يوق بولغان، يەككە-يېگانە بولغان بىر زات. مانا بۇ زاتنىڭكى مۇشۇ يەككە-يېگانە بولغان، مۇشتاق ئەمەس ئىكەنلىكىگە كۆرمىلىيدىغان، تىرىلىدىغان نېمىلەر بار؟ دەلىل ئەقلىيچۇ بار. بۇنىڭ ئۈچۈن دەلىل ئەقلىي بار. مانا مۇشۇنداق تۇرغان ھەر قانداق ئەقلى ھوش جايىدا ئىنسانلارنىڭ ئۆزى زادى بۇنى ياراتقان زاتنىڭكى ھېچقانداق بىر بالىسى يوق، بۇ تۇغۇلمىغان، ئەر-خوتۇن بولۇپ باقمىغان دېگەننى نېمە قىلىدۇ؟ مۇشۇ نەرسىگە ھەممىنى ئويلىساق، ئۇنى شۇ بىلدۈرىدۇ. ئەمدى بۇنى ئويلاپ باقايلى. ئويلىغاندىن كېيىن بۇ بالىسى بار دېگەن گەپ نېمە گەپ؟ ئايالى بار دېگەن گەپ بولىدۇ. ئايالى بار دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەركەك دېگەن گەپ بولىدۇ. ئەر ئەركەك دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇنىڭكى باشلىنىشى شۇ بار دېگەن گەپ. بۇنىڭكى قەدىمىي، قەدىمىي ئەمەس. مەلۇم مۇددەتنىڭ ئىچىدە بۇنىڭكى باشلىنىشى بار. قانداقكى ما دۇنيادا جانلىقلارنىڭكى ھەر بىرسىنىڭكى باش دەۋرى بولغاندەك ئۇنىڭ بار. ئۇنىڭ ئالدىدا بۇ زاتچۇ يوقتى. يەنى بۇ زاتنىڭ ئۆزى ھادىس، يەنى كېيىن پەيدا بولغان نەرسىچۇ بۇ. ئۇنداق بولغاندىكىن، دېمەك، بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى مۇشۇنداق بولغاندىكىن، باشلىنىشى ئاشۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا تۈگىشىنىڭ ئۆزىمۇچۇ مۇقەررەر. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى تۈگىشىچۇ مەلۇم مۇددەتتىكى ئۇ ئىلاھ دېگەن ئۇ زاتنىڭ ئۆزى يوقاپ كېتىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. قانداقكى ئەر-ئاياللار مانا مەلۇم مۇددەت دۇنياغا مەلۇم بىر ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىپ، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەت ياشاپ، ئۇنى ئۆلۈپ كەتكەندەك، مانا ئاللا مۇشۇنداق بولىدۇ دېگەن گەپ. لېكىن بۇنىڭكى ئۆزى ھەممىسى نېمە؟ سەپسەتە. بۇ توغرىچۇ ئەمەس، ئۇ نېمىگە؟ ئەمەلىيەتكە. مانا مۇشۇنى ئويلىغان ۋاقتىمىزدا مۇشۇنداق نەچچە مىليون دەلىللار بار. مۇشۇنداق ئويلىغان ۋاقتىدا يەنە ئاشۇنداق نەچچە مىليون ئىنسانلارنىڭ ئۆزى، ۋاي ئاللانىڭ ئوغلى بار ئىسا، ۋاي ئاللانىڭكى بالىسى بار ئۇزەير دەپ يەھۇدىيدەك. مانا ئاش نەچچە مىليون، مىليار ئىنسانچۇ بار. مانا مۇشۇ ئېتىقادتا، مۇشۇنداق تۇرغان ئاللا تائالا ئاشۇنداق ئازار بېرىپ تۇرغان ئاللا نېمە قىلىۋاتىدۇ؟ بۇنىڭغا سەبرى قىلىۋاتىدۇ. قانداق بولىدۇ؟ سەبرى قىلىپ، ئۇلار ئاشتاق قىلسىمۇ، تېخى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مەن مۇسۇلمانلاردىن ئەڭ ياخشى، ئوبدان ياشايدىغان، ھەممە نەرسىدە ئەڭ ئوبدان، ئالىيسىنى ياشايدىغان، ئىشلىتىدىغان ھالەتكە كېلىكلىك. دۇنيادا ئۇلار نېمە قىلىۋاتىدۇ ھازىر؟ ئۆزىنىڭ كۆڭلى تارتقانغا كەلگۈچە بۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئۇنى باشقۇرۇۋاتىدۇ. باشقۇرۇپ ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ، ئاللا تائالا نېمە قىلىۋاتىسەن دەپ ئۇنىڭغا بالايىئاپەت، مۇسىبەت بەرمەستىن، يەنە ئۇنىڭغا چىداپ، سەبرى قىلىپ مۇشۇنداقچۇ تۇرۇۋاتىدۇ. نېمىشقا دېسە، جەزمەن ئۇ ئاللا مانا ئۇلارنى نېمە قىلىدۇ؟ ھەر قانداق ئىشنىڭ ئۆزىدىن مۇئاپ قىلىدۇ. يەنى ئاش قىلىۋاتقان جىنايەتكە ئاساسەن ئاللا تائالا ئۇنى كۆچۈرۈۋاتىدۇ. ئۇنى كۆچۈرۈپ بوپتۇ، بۇ ئۇقمايدىكەن، بۇ ئاڭسىزكەن، بۇ نېمىكەن، بىلىمسىزكەن دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق قىلىپ تۇرسىمۇ، ئۇنى قىلغاندىن باشقا خاتا دىننى تارقىتىش، بۇنىڭغا قارشى تۇرۇۋاتقان، بۇ خاتا دەۋاتقان ئادەملەرنى ئاپىرىپ ھازىر نېمە قىلىدۇ ھازىر؟ مانا ئېشەكنىڭ ئورنىدا كۆرمەي، ھەتتاكى ئاشۇ نېمىنىڭكى، ھاشاراتنىڭكى ئورنىدا كۆرمەي، ئاشۇنداق خالىغانچە ئۆلتۈرۈپ، تۇتۇپ، زېمىننىڭ ئۆزى سۈرگۈن قىلىپ، ياشاۋاتقان يېرىنىڭ ئۆزى بېسىۋېلىپ، ئاشۇنداق چوقۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق قىلسىمۇ، ئاللا تائالا ئۇلارنى ئەپۇ قىلىپ، مانا ئەڭ ياخشى تۇرمۇش، ئەڭ خاتىرجەم تۇرمۇش، ئەڭ نېمە، باياشات تۇرمۇش، شۇنىڭدەك دۇنيادا بىرىنچى، ئىككىنچى ياشايدىغان يەر دەپ ئاشۇنى شۇ قىلىۋاتىدۇ، بېرىۋاتىدۇ. بېرىۋاتىدۇ. ۋە ئاللا تائالا ئۇلارغا، مانا ئۇلارنىڭكى كۆڭلى كېچىپ باقمىغان نەرسە، كۆزى كۆرۈپ باقمىغان نەرسە كەلگەندىن بۇرۇن ئۇلارغا شۇ ئاللا ئاشۇنداق رىزقىنى شۇ بېرىۋاتىدۇ. مانا كۆرۈۋاتىمىز. كاپىر بولغان يەر دەيلى. كاپىر بولغان دۆلەتلەر، مەسىلەن، قاۋۇ، ياۋروپا، ئامېرىكا، كانادا، ياپونىيە، جەنۇبىي كورېيە دەيلى، كورېيە دېگەنلەردەك تەرەققىي تاپقان دەپ داڭلاۋاتقان مۇشۇ دۆلەتكە قاراپ باقايلى، ھەممىسى كاپىر. ھەممىسى نېمە ئۇ؟ كاپىر. بۇلارنىڭكى كاپىر بولسىمۇ، ھەر خىل كاپىر ئەمدى. بۇ شۇنداق بىرسى نېمە دەيدۇ، بالىسى بار دەيدۇ، يەنە بىرسى شېرىك دەيدۇ، يەنە بىرسى بۇنىڭ ئورتىقى بار دەيدۇ، يەنە بىرسى قوپۇپ يوق دەيدۇ. مانا مۇشۇنداق تۇرغان، ئۇنىڭدىن باشقا ھازىر گۈللىنىۋاتىدۇ دەپ خىتاي تېخى ئاللانىڭكى ھېچقانداق ئاللا يوق، بۇ دىن دېگەن ئەپيۈن، ئۇ سەپسەتە دەپ، مانا 50، 70، 80 يىل بولدى. بۇنىڭكى قارشىسىغا نەچچە مىليون ئىنسان ئۆلتۈرۈۋەتتى. مانا ھازىرغا قەدەر بۇنىڭغا قارشى تۇرۇۋاتىدۇ. مانا مۇشۇنداق تۇرۇپ، ئاللا تائالا بۇنى ئەتسە، بىزنىڭكى ئىنسان بولساق قانداق قىلىمىز بۇنى؟ ئاپىرىپ تۇتۇپ يوق قىلىپ، نېمە قىلسا، ما كۈنى سەن مېنىڭ زېمىنىمدا سەن ياشاۋاتىسەن. مەن ياراتقان ھاۋانى سەن نەپەسلىنىۋاتىسەن. مەن ياراتقان قۇياشنىڭ ئېنېرگىيەسىدىن ۋە قۇياشنىڭ نۇرىدىن سەن پايدىلىنىۋاتىسەن. مەن ياراتقان يېمەك، ئىچمەك، كۆكتات، سەي كۆكتات ۋە ھاكازا نەرسىلەر ھەممىنى سەن نېمە قىلىۋاتىسەن؟ ئۇنى پايدىلىنىۋاتىسەن. تېخى ئۇنىڭدىن ئۆتە باشقا مىللەتلەر پايدىلانمىغان نەرسىلەرنى مەن كەشىپ قىلدىم، مەن ئۇنى ئىجاد قىلدىم دەپ ئولتۇرۇپ، ھەر قانداق مانا تېخنولوگىيە نەرسىلەرنى نېمە قىلىۋاتىسەن؟ ياساۋاتىسەن. ياساپ مۇشۇنداق قىلىۋاتىسەن. شۇنداق قىلىپ تۇرۇپ ئاللا نېمە قىلىۋاتىدۇ ئاندىن كېيىن؟ ئازابلىمايۋاتىدۇ. باشقا ئادەم بولسا نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاپىرىپلا، ئاپىرىپ دۈم كۆتۈرۈپ نېمە قىلىدۇ؟ ئىنسان بولۇپ قالسا، مەسىلەن، بالىمىزغا دەيلى. بالىمىزنىڭ ئىككى ئېغىز گەپ ئۇنىمىسا، ئاشۇ ئاچچىقى قوغلاپ سۈرۈپ چىقىرىۋاتىمىز. لېكىن ئاللا ئۇنداق قىلمايدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ قارىغان ۋاقتىدا ئاللانىڭكى، مانا ھېچقانداق مانا مەخلۇقات ياكى مەۋجۇداتنىڭ ئىچىدە سەبرى قىلغۇچەك بىر كىشىچۇ يوقكەن. ئاجايىپ سەبرىجان زاتكەن. شۇڭا ئاللا نېمە؟ ھەلىم دەيدۇ. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. تەقسىم قىلغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تەقسىم قىلغان غەنىيمەتنىڭ ئۆزىنى بىر كۈنى شۇ تەقسىم قىلغان ئىدى. مانا بىر نېمەسىنىڭ بەزى ئوخشاشكى بىرتى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇرۇنچە تەقسىم قىلدى. يەنى بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام تەقسىم قىلغاندەك شۇ بىر كۈننىڭ ئۆزىدە كەلگەن ئولجىنىڭ ئۆزىنى ئاشتاق كىشىلەرنىڭ ئۆزىگە نېمە قىلىۋاتىدى؟ تەقسىمچە قىلىۋاتىدى. شۇنىڭ بىلەن ئەنساردىن بولغان بىر ئادەم، بىردە بىر ئادەم. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە؟ ھەرقۇس ئىبنى زۇھەير دېگەن بىر ئادەمكەن. مەن بۇ گەپنىڭ ئۆزى بولۇشنىڭ ئۆزىدە، ھۇنەين ئۇرۇشنىڭ ئۆزىدە بولۇۋاتقان بىر مەسىلە. شۇ ھۇنەين ئۇرۇشنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى غەنىيمەت ئالىدۇ. تاس قالدى ئۇنىڭ ئالدىدا مەغلۇپ بولغىلى. شۇنىڭ بىلەن ئۇلار غەلىبە قىلىپ، ئۇنى غەنىيمەت ئالغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن يېڭىدىن مۇسۇلمان بولغان، تۇلقا دەپ ئاتىلىدىغان، ئاشۇ مەككىنىڭ مۇشرىك نېمە، مەككىنىڭ ئادەملىرى. شۇنىڭغا بېرىدۇ. بەرگەندىن شۇنداق تەقسىم قىلىۋاتقاندىن كېيىن شۇ ھېلىقى بۇ ئادەمنىڭ ئۆزى، ھەر قويسى زۇھەير دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا ئۆزى كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كىرىپ، مانا دەپتىكى بۇ. ۋاللاھى ئىنناھا لا قىسمەتۇن ما ئۇرىدۇ، ما ئۇرىدۇ بىھا ۋەجھۇللاھى دەپتۇ. جەزمەن ما تەقسىمات، ما مۇھەممەدنىڭ قىلغان ما تەقسىماتى بىر تەقسىمات بولۇپ، بۇنىڭدا ئاللانىڭكى رىزالىقىنى ئىرادە قىلمىغان تەقسىماتكەن بۇ. قانداق؟ مەن ئۆزۈنىڭكى مەككىلىك بولغاندىكىن، مەن قامانتىغان بىز ئاش مەدىنەم ئۇ يەر بۇ يەردىن كەلگەن، مەككىنىڭ سىرتىدىن كەلگەن ئادەملەر. بۇنى تاشلىۋېتىپ، ئادەملەرگە بەردى ئەمەسمۇ؟ دەيدۇ. ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. نېمە كەتتى؟ ئاچچىقى كېلىپ كەتتى. ھەتتاكى مەن ياخشى كۆرۈپ قالدىم شۇنىكى، مەن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەۋەر بەرمىگەن بولسام بوپتىكەن. نېمىشقا خەۋەر بەرگەندىمەن دەپ قالدىم دەيدۇ. پەيغەمبەر ئاچچىقى شۇنداق. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئازار بېرىلدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا. مانا بۇنىڭدىنمۇ ناھايىتى جىق بىر ئازار بېرىلدى. يەھۇدىيلار مۇسا ئەلەيھىسسالامغا بەك ئازار بەرگەن. بۇ ئازارنىڭ ئۆزى ھەر خىل ئەخلاقتا، ھەر خىل جىسمانىي بولسۇن، ھەممە تەرەپتىن ئازار بېرىپ، ھېلى ئاش يەھۇدىينىڭ ئۆزىنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پىرئۆننىڭكى ئازابىدىن قۇتۇلدۇرۇپ، مۇستەملىكىسىدىن قۇتۇلدۇرۇپ، قىزىل دېڭىزدىن، ئاش دېڭىزنىڭ ئوتتۇرىدا 12 دانە يول ئېچىلىپ، يەنى ئاشۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئاشۇ ھاسىسىنىڭ ئۈستىدىن، ئاشۇنى شۇنى كۆرۈپ تۇرۇپ، ئۇ يەردىن چىقىپتۇ، چىقىپ بولغاندىن كېيىن سىنا يېرىم ئارىلىقىغا كېلىپتۇ، ئاندىن كېيىن ئۇ يەردە بىر ئادەمنىڭكى، بىر نەچچە ئادەمنىڭكى ئاشۇ كالىغا ئىبادەت قىلغان، يا مۇسا، بىزگىمۇ ئاشۇنداق بىر ئىلاھ قىلىپ بەر دېگۈلۈك ئەمەسما؟ مۇشۇ يەردىن باشلايدۇ. ئاشۇنداق قىلىشقا ئاندىن كېيىن بەيتۇل مۇقەددەسكە كىرىڭلار دەيدۇ. كىرسە، ياق، بىز كىرمەيمىز. سەن بىلەن ئاللا بىلەن ئىككىڭ كىر. بىز ما يەردە تۇتۇپ تۇرىمىز دېگۈلۈك. بىز دېگەن ھەم بۇنداق ۋاقىتلىرىمىزدا بۇ كاپىر دەپتۇ، يا پاسىق ياكى مۇناپىق دېگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ كاپىرلىقتا ئۆزىدە دېيىشىچە، ئۇ ئادەمنىڭ ئۆزى پالان ئىشنى ما ئادەم كۆرۈۋاتىدۇ، قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا مەن كاپىرنىڭكى مەنىسىنىڭ ئۆزىنى، مانا نېمەتنىڭكى تۇز كورى دېگەن مەنىدە ئىشلىتىپ، ئاللا تائالا شۇنداق نېمەت بەرسە، بۇنىڭغا قارىتا بۇ ئادەم نېمە قىلماپتۇ؟ ناماز ئوقۇماپتۇ، ئىبادەت قىلماپتۇ. مەن شۇنىڭغا قارىتا، مەن بۇنى كاپىر دېسەم بولدى دېگەندەك تەۋىل قىپتۇ. تەۋىل قىلىش ئارقىلىق دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئىش بولمايدۇ. ئەمما ئۇنداق قىلماستىنلا، كاپىر دېگەن زادى ئىسلام دىنىمىزدىكى دىندا بولمىغان، مەن دىنىغا ئىنكار قىلغان، تانىدىغان كىشى شۇ دېگەن مەقسەتتە دېگەن بولسا، ئۇ چاغدا دېگەندەك ئاشتاقچۇ بولۇپ كېتىدۇ دەيدۇ. دېگەندەك ئاشتاق بولۇپ كېتىدۇ دەيدۇ. شۇڭا مۇشۇ دېگەن گەپنىڭ ئۆزىنى جەزمەن ئۇنىچۇ ئويلاش كېرەك. بىر ئادەم مۇنداق دەپتۇ، ۋوي، نېمە دەپتۇ، دۈڭدۈ دېمەي. بۇ ئادەم، مەسىلەن، ئەھلى ئىلمى ياكى كاتتا يا ئۇلۇغ كىشىلەرنىڭ ئۆزى ما گەپنى مۇنداق قىپتۇ يا دەپتۇ دېسە، ئاپىرىپلا، ئاشۇ ئاپىرىپ، ۋوي، مۇنداق دەپ دېيىشكە بولمايدۇ. شۇڭا بىز ما ئىلىمنى ئوقۇۋاتىمىز. شۇڭا نېمە، تارىختىن بۇيان ئۆتكەن بۇرۇنقى ئالىملارنىڭ گېپى ئاشتاق بولغان بولسا، ئۇ گەپنى شەرھلەيدىغان ئاشۇ كىتابلارغا قاراپ باقايلى ئەنە. شەرھلەيدىغان كىتابنىڭ ئۆزىدە چوڭ ئالىملارنىڭ گېپىنى ھەرگىز خاتا چىقارمايدۇ. بۇنىڭكى قاراتقان يېرى ماۋۇ، مانا قاراتقان يېرى ماۋۇ دەپ. چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئاغزىدىن ئا گەپ چىقسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭكى دىنىي ئېتىقادى ۋە كۆز قارىشى توغرا. بۇ گەپنى قاراتقان يېرى ما دەپ توغرا قارىغان گەپ. مانا بىزدە، مانا ئەخلاق يۈزىسىدىن بىزنىڭكى ئۇيغۇردا مانا مۇشۇ ئىش نېمە كەم. قانداق قىلىپ بىر گەپنى ئاڭلاپ، بىر يەردە ئاپىرىپ، ھوي، شۇنداق تاكرار تاكرار، يەنە ئانداق ئىكەن دەۋاتقان گەپ. ھەي، بىر تۇپتۇرە. ما ئادەم ما ئىشنى قىلىپ كەپتۇ. ما ئادەم ما گەپنى دەپ كەپتۇ. دەپ قالسا نېمىگە ئاساسەن دېگەندۇ؟ مەن بىر ئويلاپ باقاي دەپ ئىككى تەرەپكە مۇنداق، مۇنداق قاراپ قىلماستىنلا ئاپىرىپلا دېيىشنىڭ ئۆزى مانا ئېغىر دەرىجىدە نېمە خاتا. بۇ ئەخلاقسىز. بۇ نادان، جاھىل، دۆت. كاللىسى ئىشلىمەيدىغان. شۇڭا ھەدىسنىڭكى قۇرئانى كەرىمنىڭ شەرھىسى بار، ھەدىسنىڭ شەرھىسى بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى مۇنداق دېگەن بولسا، مۇنداق دېگەن گەپ. شارىھلارنىڭ ئۆزى ئەنە مۇشۇنداق ناھايىتى كاتتا شائىرلار بار، شارىھلار بار. شۇ شارىھلارنىڭ ئۆزى نېمە قىلىۋاتىدۇ؟ شەرھلەۋاتىدۇ. شۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن نېمە قىلىۋاتىمىز؟ بۇنى بىر ئوقۇپ، چۈشىنىپ قىلىۋاتىمىز. ئەگەر شۇنداقلا قارىساق، ئاشۇ گەپ بىردەمدىن زىت چىقىدىغان گەپ، ئۇقمىغاندىن كېيىن. شۇڭا كاللىسى ئىشلىمەيدىغان، نەزەر دائىرىسى تار بولغان ئادەم ئۆزى ھەممە نەرسە زىت كۆرۈنىدۇ. شۇ ئىتتىك ئۇرۇشۇپ قالىدۇ. ئىتتىك بىر ئادەمنى قامشىيالمايدۇ. بىر ئادەمنى ھەپتىشى ئوبدان ئۆتەلمەيدۇ. چۈنكى ئۇنىڭكى كاللىسى، ئۇنىڭكى يەنە بىر تەرەپنى، ما تەرەپنى يوغان كەڭ كۆرەلمىگەندىكىن، ئىككى ئېغىز گەپ بىردەمدە ئۇرۇشۇپ قالغان گەپ. سەۋىيەسى كەڭرى، ئەتراپ ئويلايدىغان، ئۇ تەرەپ بۇ تەرەپ ئويلىغان ئادەم بولسا، ئاندىن ناھايىتى كېلىشەڭگەن، شۇنداق چىرايلىق ئۆتىدىغان گەپ. شۇڭا جاھىل دېگەن نېمە؟ ئاشۇنداق بۇ، ئاشتاق ئادەم. جاھىللار بىر كېلىشمەك تەس، قوپال. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قاچانكى دېسە بىر ئادەم ئۆزىنىڭكى دىنىي قېرىندىشى بولغان، ئۆزىگە ئوخشاش بىر نېمىكەن، ئادەمكەن، يەنى مۇئمىنكەن. يا كاپىر دەپتۇ. ھەي، ئاللاغا تانغۇچى ئادەم، يەنى كاپىرنى ئىشلىتىپتۇ. ئىشلەتكەن بولسا، بەس جەزمەن مانا قايتىپ كېلىدۇ شۇ گەپنىڭ ئۆزىگە، شۇ گەپكە، شۇ ئىككىسىدىكى بىرى. يا دېگۈچى، يا دېيىلگۈچى شۇ گەپ ئاشۇنىڭغا قايتىدۇ. نېمە قىلىدۇ؟ قايتىدۇ. يەنى، ئەگەر ئا دېيىلگەن ئادەم، ما ئادەم ئانىڭ دېدى يا، ئەگەر رەسمىي كاپىر بولغان بولسا، ئۇ ئادەم كاپىر بولۇپ كەتتى. توغرا، ئۇ ئەمەلىيەتكە ئۇيغۇن. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى كاپىر بولماي، بۇ ئادەمگە ئوخشاش مۇئمىن بولغان بولسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئۇ چاغدا بۇ كاپىر دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئادەمگە كەلمەي، ما ئادەمگە يېنىپ كېلىدۇ. ھە، كاپىرنىڭ ئۆزى، ئۆزەڭنى ئۆزەڭ كاپىر قىلدىڭ سەن دېگەن مۇشتاقچۇ گەپ بولىدۇ دەيدۇ. شۇڭا بىر ئادەم كاپىر دېيىش ئەڭ ئېغىر دەرىجىدىمۇ گۇناھ. شۇڭا بىر ئادەمنى ئىسلام دىنىدىن چىقىرىۋېتىش، ئۇنى مۇرتەت قىلىۋېتىش ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭكى شەخسىي قولىدا يوق. ئۇ پەقەت ئىسلام دۆلىتى بولغان بولسا، ئىسلام دۆلىتىنىڭكى قازى مەھكىمە، سوت مەھكىمىسىدىن ئاندىن كېيىن ھۆكۈم چىقىرىپ، شۇنىڭ كۈچىگە ئىگە بولىدۇ. ھەر بىر ئادەم ئۆز كاللىسىغا كەلگەن، ئۇ كاپىر، بۇنداق يوق. ئۇنىڭ ئىشى يوق. ئۇنى ھۆكۈم قىلالمايدۇ. ئەمدى ئۇ دۇنياغا ۋاقىتتا پەقەت ئۇ ھۆكۈمنىڭكى ئىگىسى كىم؟ ئىنىل ھۇكمۇ لىللا، يەنى ئىللا لىللا. ئانداق بولغاندىكىن ئۇ دۇنيادا پەقەت ئاللا ھۆكۈم قىلىدۇ. ما دۇنيادىچۇ بىر ئادەم دىندىن چىقىپتۇ، كاپىركەن دېگەن ھۆكۈم قىلغان ھۆكۈم شەخسىي يا جامائەت ئەمەس. ئۇ دۆلەت. دۆلەت مانا قۇرغان ئىسلامىي دۆلەتنىڭكى مەھكىمىسى. نېمە قىلدى مەھكىمىمىز دېگەن؟ ئۇ مەھكىمە ئاپىرىپ ھۆكۈم قىلمايدۇ ئەنە. ئۇنى نەچچە قېتىم سوراپ، نېمە ئىش قىلدىڭ دەپ ئەتراپلىق ئۇ دەلىل ھەممىنى قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ما گەپ نېمىشقا دېدىڭ، قانداق دېدىڭ، سەن مۇنداق دەپ دەلىلنى ئەكىرىپ ئاندىن كېيىن ھۆكۈم قىلغان گەپ. ئەگەر ئۇنىڭدا تەۋىل قىلىپ مەن مۇنداق دېگەن دېسە ئۇ بولمايدۇ ئەنە. كاپىرچۇ ماڭا كاپىر ئەمەسكەنسەن دەپ چىقىرىپ ئاندىن قويۇۋېتىدىغان گەپ. ھو دېدى ئىكرىمە ئىبن ئەممار، يەھيادىن رىۋايەت قىلىپ، يەھيا بولسا ئابدۇللا ئىبن يەزىدتىن، ئاڭلىدى بۇ ئابدۇللا ئەبە سەلەمىدىن، كى ئاڭلىدى بۇ ئەبۇ سەلەمە، ئەبۇ ھۇرەيرىدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. قانداق بىر كىشى دېگەن بولسا ئۆزىنىڭكى قېرىندىشىغا، يا كاپىر، ھەي كاپىر دېگەن بولسا، جەزمەن قايتىدۇ. شۇ گەپكە شۇ ئىككىسىنىڭ بىرسىچۇ قايتىدۇ. شۇ گەپكە شۇ ئىككىسىنىڭ بىرسى قايتىدۇ. يا دېگۈچى ئادەم، يا دېيىلگۈچى ئادەم. مانا ھازىر دېگەن. ئەمدى مۇشۇنداق قايتقاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە دېمەك گۇناھ. يەنى بىر ئادەمنى ئا بولسا بولدى ئەمدى تۈگىدى. ئەگەر ئۇ بولمايدۇ، ئۇقمايدۇ بىر ئادەم كاپىر بولغانلىقىنى. ئەگەر يېنىپ كەتسە، ئۇ چاغدا بۇ ئادەم ئۆزى بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىنى كاپىر قىلىش دېمەك ئېغىر دەرىجىدە گۇناھ. گۇناھ كەبىرە. بۇنداقچۇ دېيىشكىچە بولمايدۇ. يەنە ئەبى قىلابىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق دېگەن بولسا، ئېغىر دەرىجىدە گۇناھ بولغان بولسا، بۇ گۇناھنىڭ ئۆزىدىن بىر ئادەمنىڭ ئۆزى دىندىن چىقىپ كەتمەيدۇ. ئەمدى ئۇنداق بولغان بولسا، ما گەپ نېمە دېگەن گەپ ئۇنداق بولسا؟ جەزمەن مۇشۇ گەپنىڭ ئۆزى ئىككىسى بىرسىنىڭكى ئۆزى يېنىپ كېلىدۇ دېدى. يېنىپ كەلگەن بولسا، يەنى نېمە يېنىپ كېلىدۇ؟ شۇ گەپنى دېگەنلىكنىڭكى گۇناھسى. شۇ دېگەن گۇناھنىڭ ئۆزى، ئەگەر ئا ئادەم رەسمىي گۇناھ بولغان بولسا، بۇ گۇناھدا ئۇ ئادەم گۇناھ نېمە بولىدۇ؟ ئۇ ئادەم كاپىر بولىدۇ. ئەگەر بۇ ئادەم ئۇنداق بولمىغان بولسا، بۇ دېگەنلىكنىڭ ئۆزى يا كاپىر دېگەن ئاغزىدىن چىققاننىڭ ئۆزى گۇناھ بولدى. بۇ گۇناھنىڭ ئۆزى ما ئادەم نېمە كەلدى، ئۆزىگىچە يېنىپ كېلىپ، سەن گۇناھكار بولدۇڭ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيمىز. مانا بۇنى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق نېمە قىلدى ئۇنىڭغا، بۇنىڭ ئۈچۈن شەرھ دېدى. يەنە بىرسىگە، ئۇ چاغدا يا كاپىر دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ما كاپىر دېگەندىن ئا ئۆزى ئوخشايدىغان بىر مۇئمىننىڭ ئۆزىنى كۇپۇرغا نىسبەت بېرىش دېگەنچە ئىش بولدى. بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، ئەگەر ئۇ ئادەم ئۇنداق بولمىغان بولسا، ئۇ چاغدا ما ئادەمنىڭكى، ما ئادەمنىڭ ئۆزى ئا ئادەمگە كۇپۇرغا نىسبەت بېرىش دېگەن تەكپىر دېگەن گەپنىڭ ئۆزى كىم يانىدۇ؟ مانا مۇشۇ ئادەم شۇ يانىدۇ. مۇشۇ ئادەم سەن كاپىرغا نىسبەتەن سەنكەنسەن. سەن ئۆزۈڭ نېمە قىپسەن؟ ئۆزۈڭنى ئۆزۈڭ نېمە قىپسەن؟ كاپىر قىلىسەن. چۈنكى نېمىشقا؟ ئا قارشىدىكى ئادەمنىڭ ئۆزى، ئۆزى ئوخشاش بىر مۇئمىن. مۇئمىن بولغاندىن كېيىن ئۇنى كاپىر دېگەندىن كېيىن، يەنى ئۆزۈڭنى شۇ نېمە قىلغاندەك بولدۇڭ؟ سەنمۇ ئوخشاش ئاشۇنداق مۇئمىن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزى نېمە قىلغان بولدۇڭ؟ كاپىر دېگەندەك مۇشتاق بولدۇڭ. سەنمۇ ئېغىر دەرىجە نېمە قىلدىڭ؟ گۇناھكار بولدۇڭ دەيمىز ئەمدى. سابىت ئىبنى زەھھاتتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ساھابە، بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئادەمكى قەسەم قىلسا، ئۇ ئادەم بىر دىنغىكى ئىسلام دىنىدىن باشقا بىر مىللەتكە قەسەم قىپتۇ. ئىسلامدىن باشقا، يەنى ۋاللاھى دەپ، مانا ۋاللاھى دېگەن مۇشۇندىن باشقا، باشقا نەرسىنى ئىسمىنى ئاتاپ، نېمە دەپتۇ؟ غۇرۇرۇم، ۋىجدانىم، مەن مۇشۇ قانۇن بىلەن ياكى پارتىيىنىڭ نىزامى يا تەشكىلاتنىڭ نىزامى دەپ شۇنىڭ بىلەن قەسەم قىلىپ، مەن جەزمەن مۇنىڭ بىلەن قەسەم قىلىمەنكىن، مەن بۇنىڭغا سادىق، نېمىسى مۇشۇنى قىلىمەن، شۇ بويىچە قىلىمەن دەپ ئاشۇنداق دېگەن بولسا، ئاشۇنداق دېگەن بولسا، نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا يالغان ھالەتتە ئۇ چاغ ئاشۇنداق دېگەن بولسا، پەس ئۇ ئادەم نېمە ئوخشاشكى ئۇ دېدى. يەنى ئۇ ئادەم شۇ دىننىڭ ئۆزىگە، باشقا دىننىڭ ئۆزىگە ئاشۇنداق دېگەن بولسا، رەسمىي بۇ ئادەم يالغان بولسىمۇ، ئۇ ئادەم شۇنداق ئاشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ. يەنى ئىسلام دىنىدىن چىقىپ كېتىدۇ دېگەن گەپ. گۇناھكارچۇ بولىدۇ. ئەمدى بۇنداق دېيىشنىڭ ئۆزى، بۇ ئېغىر دەرىجىدە بىر ئادەمنىڭ ئۆزى گۇناھى كەبىرىنى ئىش قىلغان بولىدۇ. لېكىن گۇناھى كەبىرىنى قىلىش بىلەن دىندىن چىقىپ كەتمەيدۇ. بۇنىڭ ئۆزىنى، ئەگەر دىننىڭ ئۆزىنى، ئىسلام دىنىنىڭ ھەق ئىكەنلىكىنى بىلىپ تۇرۇپ، ئاڭلاپ، چۈشىنىپ تۇرۇپ، بۇنى ئېتىراپ قىلماي، ماڭا ئۇ دەپ ئانداق قىلغان بولسا، ئۇ چاغدا ھالال ساناپ، بۇ دىندىن چىقىپ كېتىدۇ. ماڭا پەيغەمبەر مۇشۇنداق توسۇپتۇ، ماڭا ئۇنداق گەپ، مەن دېگەن مەن تەشكىلاتقا كىرگەن كىشى دەپ ئاشتاق ئۇقۇپ تۇرۇپ دېگەن بولسا، رەسمىي دىندىن چىقىپ كېتىدۇ. ئەمما ئۇ ئادەم ئۇقماپتۇ. ئۇقماپتۇ. ياكى بولمايدۇ، ئۇ تەشكىلاتنىڭ ئۆزى بىر ئىسلامىي ياكى بىر تەشكىلاتكەن. بۇنداق قىلىشقا ئارقىلىق قۇرئانى كەرىم ئاساس قىلىدىكەن. ئۇنداق بولغاندا شۇ ئارقىلىق مۇشۇنداق قىلىمىز دېسە، ئۇ چاغدا ئاللانىڭ نامىنى ئالىپ، ئۇ چاغدا باشقا ئىش. ئۇ چاغدىچۇ ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا دۇرۇس بولىدۇ. ئەمما ئۇنى ئۇقماي تۇرۇپ مۇشۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇ چاغدا ئۆزۈر. ئۇ ئۇنىڭغا ئۇنىڭدىكى رەسمىي تۆۋىچۇ قىلىش كېرەك. ۋە بىر ئادەمنىكى ئۆلتۈرگەن بولسا، ئۇ ئادەم ئۆزىنى بىردە بىر شەي بىلەن ئۆلتۈرۈۋەپتۇ. يا پىچاق بىلەن، يا نەيزە بىلەن، ياكى ھازىرقى دەۋردىكى ھەر خىل دارا، ھەر خىل زەھەر بىر نەرسىلەرنى ئىچىپلا مۇشۇنداق نېمە قىلىۋېلىش، ئۆلتۈرۈۋېلىش. مانا ئۆزىنى مۇشۇ دۇنيانىڭ ئىشىغا چىدىماي ياكى ھەر خىل بىر سەۋەبتىن. چۈنكى بىر ئىنساننىڭكى جېنىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ مۈلكى ئەمەس. كىمنىڭ مۈلكى؟ ئاللا بەرگەن ئۇ ئادەمگە نېمە؟ جەسەت بىلەن روھ ئۇ ئاللانىڭكى. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ئۆزىنى قاچان ئۆلۈپ كېتىدىغانلىقى ئۆزى ئاللا ئۆزىچۇ ئېلىپ كېتىدۇ. بۇنى بۇ ئادەم مېنىڭكى دېگەن بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۆلۈش ۋە ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان نەرسىلەر ئۇ ئادەم قولىدا ئەمەس. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئاللانىڭ ھوقۇقىغا تاجاۋۇز قىلغان بولىدۇ. نېمە بولىدۇ؟ ھوقۇققا تاجاۋۇز قىلغان بولىدۇ. ئۇنداق بولسا ئازابلىنىدۇ. بۇ ئادەمنى دوزاخنىڭ ئازابىدىچۇ ئازابلىنىدۇ. يەنى گۇناھ كەبىرە. يا مۇشۇنداق ئىش قىلىمەن دەپ ئاندىن كېيىن مۇشۇنداق ئادەمنىڭ قولىغا چۈشۈپ كەتكەن ئازاب ئوقۇبەتكە چىدىماي، مەن مۇشۇنداق ئۆلتۈرۈۋالغان بولسا، بۇمۇ شۇنىڭ قاتارىدا بولىدۇ. شۇنىڭدەك، ئۆزىنى ئۆلتۈرۈش ئارقىلىق مۇئمىن مۇسۇلمانلارغا زەرەر يەتكۈزۈش ئارقىلىق مۇشۇنداق قىلمىدى، مۇشۇنداق بولىدۇ. ھازىر مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭ ئۆزى جامائەت بار، يەنى مەسچىتكە ئەكىرىپ ئادەمنى بومبا قىلىپ ئۆلتۈرگەن كىم ئۇ؟ ئۇ قانداق بولىدۇ؟ ۋە لەنەت، مۇئمىنغا لەنەت قىلىش مۇئمىننى ئۆلتۈرگەنگە ئوخشاش بولىدۇ. نېمىدۇ؟ دەپتۇ، ھەي، مۇئمىننىڭ ئۆزىنى، يا مەلئۇن دەپتۇ. مەلئۇن دېگەن بولسا، بۇ گەپنىڭ ئۆزى ئا ئادەمنى ئۆلتۈرگەنگە ئوخشاش بولىدۇ. قانداقكى ئۆلتۈرسە جانسىز بولۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا، ھېلىقى جېنى يوق بولغاندەك، بىر ئادەمنىڭ ئۆزى بىر مۇئمىننى لەنەت ئېيتىپ، مەلئۇن دېگەن بولسا، مەلئۇن دېگەن ئاللانىڭ رەھمىتىدىن يىراق قىلدى دېگەن گەپ. دوزاخ بولىسەن، دوزاخ كىرىسەن دېگەن گەپ. دېگەندىكى دوزاخ كىردى دېگەن گەپ، ئۆلدى دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ئۆلۈك. جەننەت كىرمەيسەن دېگەن گەپ. جەننەت كىرسە ھايات بولىدۇ يەنى. بىر ئادەمكى ئاتسا ئۇ ئادەم بىر مۇئمىنغا بىر كۇپۇرنى نېمە قىپتۇ، بۆھتان چاپلاپچۇ ئېتىپتۇ. ھەي كاپىر، سەن مانا ئىشقا كاپىر بولۇپ كەتتىڭ، مۇرتەت بولۇپ كەتتىڭ دېگەن بولسا، مەن بۇ گەپنىڭ ئۆزىمۇ شۇ مۇئمىننى ئۆلتۈرگەنگە ئوخشاش بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇنىڭ ئۆزى كاپىر دېگەننىڭ ئۆزى نېمە؟ كاپىر دېگەنلىك، سەن دوزاخ كىرسەن، مۇئمىن ئەمەس، جەننەت كىرمەيسەن دېگەن گەپ. جەننەت كىرمەيسەن، دوزاخ كىرسەن دېگەن گەپ. ئۇ دوزاختىكى ئەبەدۇل ئەبەد ئازابلىغان يەر. ئۇ ئازابلىغان يەرنىڭ ئۆزىگە كىردى دېگەن گەپ، بۇ ھايات يوق دېگەن گەپ بولدى. ھاياتتا ياشالمايسىز دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن ئۆلتۈرسە بۇ ئادەمنىڭ ھاياتى يوقتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە كىرمەي، دوزاخ كىرسە مۇشۇنداقچۇ بولدى. بۇ ئېتىباردىن بۇ ئۆلتۈرۈشكە نېمە قىلدى؟ ئوخشىدى دېگەن بولىدۇ، گەپ بولدى. شۇڭا كۇپۇر بىلەن بۆھتان چاپلاشنىڭ گۇناھى نېمە؟ ئۇ ئەڭ ئېغىر. بۇنداقچۇ قىلماسلىقچۇ كېرەك. بۇ بىر كىشىنىڭ بابىكى كۆرمىدى ئۇ كىشى، بىر كىشىنى كاپىرلىق نىسبەت بېرىشنىكى دېدى ئۇ كىشى، شۇ كىشىنى تەۋىل قىپ دەپتۇ. ھە، يۇقىرىدا ئەنە، يۇقىرىدا ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭ ئۆزى تەۋىل قىلماستىن ئاشتا كاپىر بولغان ئاشتا بولۇپ كېتىدۇ دېدى، باب قويدى. بۇنىڭغا قارىتا بىر قانچە ھەدىسنى شۇ كەلتۈردى. زادى ئاشتا بولۇپ كېتىدۇ. ئەمدى مانىڭدا، ما بابنىڭ ئۆزىدە بىر ئادەم، يەنە بىر ئادەم كاپىر دەپتۇ. كاپىر دېگەن ۋاقتىدا بۇنى تەۋىل قىپتۇ يەنى. ئۇنىڭ چۈشەنچىسى نېمە ئىكەن؟ مەن بۇ كاپىر دىندىن چىقىپ كەتتى دېگەن ئەمەس. نېمەتكە تاندىن، ئاللانىڭ مۇشۇنداق، مۇشۇنداق قىپتۇ، مۇشۇنداق قىلدى، شۇڭا مەن بۇنى كاپىر دېدىم دەپ ياكى بىر ئىشنى كۆرۈپ ياكى ئۇقماي، مەن ناماز ئوقۇ دېگەن، ئوقۇمىغان بولسا دىندىن چىقىپ كەتتى دېگەن ھەدىس بار. بۇنى ئاڭلاپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇدى، كاپىر دېگەنلىكتەك مۇشۇنداق قىلىۋالغان بولسا. ياكى ئۇنى نېمە قىلماستىن، بىلمەستىن. يەنى ئۇنى بىلمەستىن ئاپىرىپ، ئۇقماستىن ئاپىرىپ بۇ ئادەمنى كاپىر دەپ قويۇپتۇ. مانا مۇشۇنداق دەپ قويسا ئۇ قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ھاتىب ئىبن ئەبى بەلتە دېگەن ئادەمگە نېمە دېدى ئۆمەر؟ ئىننەھۇ مۇناپىق دېدى. جەزمەن بۇ مۇناپىقكەن بۇ دېدى. ئەمدى مانا ئالدىنقى دەرستە ئوقۇدۇق. ھاتىب ئىبن بەلتەئە دېگەن ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەككىدىكى مۇھاجىرلارنىڭكى ھەممىسى ھېچقانداق بىر نەرسە ئالماستىنلا ئۆزى مەدىنەگە يېنىپ كەلگەن. مەدىنەگە يېنىپ كەلگەندىن كېيىن، بۇ يەرنىڭكى ئۆزىدە مەدىنەمدە ئۇ مەككىدىكى مالنىڭ ھەممىسى ئۇ يەردە شۇ قېلىپ قالىدۇ. قېلىپ قالغاندىن كېيىن، ھاتىب ئەبى بەلتە دېگەن مەدىنە، نېمە، مەككىدىكى ئەمەسكەن. باشقا يەردە تۇرىدىكەن، باشقا يەردىكەن، بۇ مەككىدە تۇرىدىكەن. مەككىدە تۇرغاندىن كېيىن، ئەمدى بۇ ئويلاپتىكى بۇ ئادەم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشىنىڭكى نېمىسى بۇنداق يەتكۈزۈپ قويسام، ھېلىقى، مەككىدىكى كاپىرلارنىڭ ئۆزى مېنىڭ ئايال بالا-ۋاقىلىرىم، مال-مۈلكۈم قېلىپ قالدى، شۇنىڭ بىلەن بۇ گەپ، بۇ، شۇنىڭ بىلەن ئۇنى قوغداپ قالىدۇ دېگەن ئاساستا، مانا بۇ ھاتىپ بەلتە دېگەن ئادەم بىر ئايالنى خىزمەتكە سېلىۋېلىپ، شۇنىڭ بىلەن بۇ ئايالغا بىر مەكتۇپ يوللايدۇ. بۇنى ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇرۇپ، جىبرىئىل ئەلەيھىسسالام ئارقىلىق، ئاندىن كېيىن بۇنىڭغا ئەلى رەزىياللاھۇ تائالا ئىككى ئادەم ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن خوخ دېگەن يەرگە بېرىپ، ئاشۇ قېلىن بىر ئايال بار، ئاشۇ يەردە يا چېچىدا، يا ئىشتان بېغىنىڭ بىر يېرىدە، ئاشۇ يەردە كىيىمنىڭ بىر چىگىۋېلىپ، ئاشۇ يەردە ئەكېلىڭلار دەيدۇ. مەن مۇشۇ كۈنى ئەكەلگەن ۋاقتىدا بۇنى كىم قىلدى دېگەن، ھاتىم ئەبى بەلتە قىلغاندىن كېيىن شۇ چاغدا ئۆمەر رەزىياللاھۇ مۇناپىق دەپتىكەن. ئاشۇنى قاراپ مۇناپىق دەپتىكەن. دېگەندىن كېيىن شۇڭا دېدى پەيغەمبەر، ۋەما يۇدرىك، نېمە بىلدۈردى شۇنى؟ مانا ئاللا تائالا ئەھلى بەدرنىڭ ئۆزىگە مۇتتەلى بولغان بولۇشى مۇمكىن. يەنى ئاللا تائالا بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىنىڭ ھەممىنى، ئىچكى ۋە تاشقىسىنى ھەممىنى شۇ بىلدى. بىلىپ ئاللا تائالا نېمە قىلىۋەتتى ئۇنىڭغا، نېمە دېدى؟ قەد غەپەرتۇ لەكۇم دېۋەتتى. مەن سىلەر ئۈچۈن مەن نېمە قىلىۋەتتىم؟ مەغپىرەت قىلىۋەتتىم دېدى. مەغپىرەت قىلىۋاتقان دېگەندىكىن ئاللا تائالا ئاخىرى ۋە ئىلگەركى ۋە كېيىن ھەممىنى بىلىدۇ. مۇشۇنىڭكى ئاشتاق كەلگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بىلىدۇ. بىلگەندىكىن ئاللا تائالا بۇنى مەغپىرەت قىلىۋېتىپتۇ. ئۇنداق بولغاندىكىن مەغپىرەت قىلىۋەتتى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئۇ ئادەم پاك دېگەن گەپ. ئۇ دىندىن چىقىپ كېتىپ مۇناپىق بولمىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سەن نېمە ئۇنداق دەيسەن؟ دەپ شۇنداق دەپ. بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەردە مۇناپىق دېيىشنىڭ ئۆزى، ئاۋۇ، چۈنكى ئا ئادەمنىڭ ئېتىقادىغا زىت بولغان ئىش. زىت بولغان ئىش بولغاندىكىن، مۇشۇنداق دىندىن، يەنى ئۇنىڭكى قەلبىگە ئىمان كىرمەي، مۇشۇنداق قىلغان ئوخشايدۇ دەپ، مۇشۇنداق بىر تەۋىل قىلىپ، مۇشۇنداقچۇ دەپ قالغان. دەپ قالغاندىكىن بۇنىڭكى ئۆزى بۇ نېمە بولمىغان، توغرىچۇ بولمىغان. بۇنى ئۇقمىغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن خاتا قىلدىڭ دېمەي، بۇ تەنقىدلەپ قويدى. يەنى دېمەك، مۇشۇنداق مۇناپىق، پاسىق دېگەن گەپنىڭ ئۆزىنى باشقا بىر شۇ چۈشەنچىگە ئاساسەن، ئاشۇنداق كاپىر دېگەن گەپنىڭ ئۆزى باشقا بىر مەنىگە ئاساسەن، بۇنداق دېسە نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. جەزمەن مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ناماز ئوقۇيتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن نامازنىچۇ ئوقۇيتتى. ئاندىن كېيىن ئۆزىنىڭ قومىغا كېلىتتى. شۇڭا ئۇلار بىلەن، مۇئاز ئىبن جەبەل ئۇ قوم بىلەن بىللىچۇ نامازچۇ ئوقۇشۇپ بەردى، ئىمام بولۇپ. شۇڭا بىر كۈنى مەن مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇلار بىلەن سۈرە بەقىرىنى ئوقۇپتۇ. بەقىرىنى ئوقۇغاندىكى دېدى، بۇ نېمە؟ مەن جابىر ئىبنى ئابدۇللا. شۇڭا قىسقا ئوقۇدى. بىر ئادەم، نېمە قىلدى؟ قىسقا، شۇنىڭ بىلەن، يەڭگىل ئوقۇدى بىر ئادەم. يەڭگىل قىلىۋەتتى بىر ئادەم، شۇنىڭ بىلەن ئوقۇدى بۇ ئادەم. مەن يەڭگىل بىر نامازنى ئوقۇدى. تەجاۋۇز دېگەن گەپ، يەڭگىل قىلدى دېگەن گەپ. بۇ ئادەم ئۆزى نامازنى يەڭگىل ئوقۇپتۇ، شۇنىڭ بىلەن ناماز يا يەڭگىل ئوقۇپتۇ. ئانى ئوقۇپ باشلىغاندا ئۇ نامازدىن چىقىپلا، ئاپىرىپلا، ئاندىن ئىقتىدا قىلمايلا، ئۇ ئۆزى ئايەت ناھايىتى يەڭگىل ئوقۇپتۇ، سۈرىنى قىسقا سۈرىنى ئوقۇپ. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى مۇئازغا يەتتى دەيدۇ. مۇئازغا يەتكەندىكى شۇڭا مۇئاز دېدىكى، ئىننا مۇناپىق دەپتۇ. بۇ مۇناپىقكەن بۇ. دېگەندىكىن بۇ گەپنىڭ ئۆزى شۇ ئادەم يېتىپتۇ. يەتكەندىكىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلگەندىكىن كېلىپ دېدىكى ئۇ ئادەم، يا رەسۇلۇللا، جەزمەن بىز، مانا، بىزنىڭكى قوللىرىمىزدا ئىشلەيدىغان بىر دېھقان. بىز مۇشۇ ئىشلەيمىز. ئەتىسىگە بېرىپ، كەچتە كېلىپ، مۇشۇ ئىشلەيمىز. شۇنىڭدەك بىز سۇغىرىمىز، بىزنىڭكى نېمىمىز بىلەن، مەن يەنە قۇدۇقتىن سۇ تارتىدىغان تۆگىلىرىمىز بىلەن، مۇشۇ سۇ تارتىش ئارقىلىق مۇشۇ تۆگىنى ماڭغۇزۇپ، قۇدۇقنىڭ ئۈستىگە سۇ چىقىرىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر ئادەم. بىز دېھقان. مۇشۇ شۇ. ۋە جەزمەن مانا ناماز، مۇئازنىڭ ئۆزى بىز بىلەن ئۆتكەن كېچە نامازچۇ ئوقۇپ بەردى. ئوقۇپ بۇ ئادەمنى سۈرە باقىرىنى ئوقۇدى. بەقىرىنى ئوقۇغاندىن كېيىن، بۇ سۈرە بەقىرىنى باشلىغاندىن كېيىن، ئاخىرى تۈگەپ كېتىدىغان گەپ. بىرەر سائەت كېتىپ قالدى-دە ئەمدى، يا 1-2 سائەت. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن مەن شۇڭا نامازنى نېمە قىلدىم؟ قىسقا ئوقۇدۇم. يەنى چىقىپلا نامازنى ئايرىم ئوقۇپ چىقىپ كەتتى، دەپتۇ. شۇڭا دېدى ئۇ مۇئاز، جەزمەن مۇناپىق دەپ مۇشۇنداق دەۋاتىدۇ، دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ھەي مۇئاز، ئەپەتتانۇن ئەنتە. ئايا سەن ئىنسانلارنى پىتنىگە تاشلايدىغان، مۇشۇنداق خاتا ئىشقا چۈشۈرۈپ قويغان ئادەممىسەن؟ پىتنە-پاساتقا چۈشۈرۈپ قويغان ئادەممىسەن؟ دەپ ئۈچ قاتا دەپ كېتىپتۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئوقۇ ۋەششەمسى ۋەدۇھانى ۋەسەببىھىسمە رەببىكەل ئەلانى ۋە بۇ ئىككىسىنى ئوخشىشىنى ئوقۇ. سەن مۇشۇنداق، ناماز ئوقۇغان ۋاقتىڭىزدا، جامائەتنىڭكى ئارقىڭغىچۇ، ئارقىدىكى جامائەتكە رىئايە قىل. شۇنى قاراپ ئوقۇ، سېنىڭ ئىشىڭ يوق، جىق ئوقۇغانىڭ بىلەن، ئاخىرىدىكى ئادەمچۇ، ئۇنىڭ بىر مۇنچە ئىشلىرى بار. سەن شۇنىڭغا رىئايە قىلىپ نامازنىچۇ ئوقۇپ بەر، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنە دېمەك، مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئا ئادەمنىڭ ئۆزى نېمە دەپتىكەن؟ مۇناپىق دەپتىكەن. مۇناپىق دېيىشنىڭ ئۆزىدە ئۇ ئادەم تەۋىل قىپتۇ. تەۋىل قىلغاندا، ئا جامائەت بىلەن ناماز ئوقۇماي، ئۇنى تاشلىۋېتىپلا، ئۆزى ئايرىم ناماز ئوقۇپتۇ. ناماز ئوقۇغان مۇناپىق بولۇپ كەتتى دەپ چۈشىنىپ كەپتۇ. لېكىن ئۇنىڭ بىلەن بىر ئادەم نېمە بولمايدۇ؟ مۇناپىقچۇ بولمايدۇ. بۇنى قارىتا ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان ئەنە؟ سەن بۇنىڭكى ئاساس مەنبەي ئۆزەڭ. بۇ ئادەم مۇناپىق ئەمەس دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولىدىكەن، مەن مۇشۇنداق ئاساستا بىر ئادەمنى ئاشۇنداق مۇناپىق دەپ قالسا يا كاپىر دەپ قالسا، ئاشۇنداق، باشقا بىر چۈشەنچىگە ئاساسەن، بىر باشقا دەلىل يا نېمىگە ئاساسەن، ئۇ چاغدا بۇ ئىشچۇ ئۇنداق خاتاچۇ بولمايدۇ دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى سېنىڭ ئىچىڭدە قەسەم قىلماقچى بولغان بولسا، مانا قەسەم قىلماقچى بولۇپ، ئۇ ئادەم ئۆزىنىڭ قەسىمىدە بىللاتى ۋەل ئۇززا دەپتۇ. مانا لات ۋە ئۇززا بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن ما ئىشنى يا قىلىمەن، قىلمايمەن دەپتۇ. دەپ ئاشۇنداق دەپ قالغان بولسا، قەسەم قىلماقچى بولۇپ، ئۇ چاغدا دەرھال ئۇنىڭدىن كېيىن ئېسىگە كەلگەندىكىن دېسۇن، لا ئىلاھە ئىللاللا دېۋاتسۇن. چۈنكى نېمە، ئۇ ئادەم ئەمدى ئىسلام دىنىغا كىرىشتىن بۇرۇن داۋاملىق، ئەي، لات بىلەن ئۇززانى بىزنىڭ بىرىنچى خۇدايىمىز دەپ ئۇ ئاغزىدىن چۈشۈرمەيتتى. ئادەتتە كۆنۈپ قالغان. ئەگەر ئاشۇنداق بىر قەسەم قىلىمەن دەپ بولغۇچە ئاشۇنداق چىقىپ كەتكەن بولسا، بۇ گەپ بىلەن ئۇ ئادەم ئانىڭ بىلەن قەسەم دىندىن چىقىپ كېتىدۇ. چىقىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغدا بۇنىڭكى ئەڭ ئېغىر گۇناھچۇ ئاشۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ دىنىغا كىرگۈزىدىغان نەرسە نېمە؟ يەنە لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا. بۇنىچۇ دېۋاتسۇن. دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېدى. ۋە بىر ئادەمكى، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھەمراھسىغا دەپتۇ. ئۆزىنىڭكى ھەمراھ ئۆتىدىغان كىشىسىگە، تائالە ئۇقامىرۇكە دەپتۇ. ۋاي كەل، قىمار ئوينايلى سەن بىلەن دەپتۇ. دېگەن بولسا، سەل قىلىۋاتسۇن ئۇ ئادەم دەيدۇ. ئەمدى ئۇ چاغدا قىمار ئويناش ئەھۋالى بار. ھازىر قىمار ئويناشنىڭكى تۈرى ناھايىتى جىق بولۇپ كەتتى. ئۇ چاغدا ئۇرۇشۇپ كېتىپ قىلدى، يەنى ھەر خىل. ھازىرچۇ ئۇنىڭكى تۈرى، شەكلى ئۆزگىرىپ، ئاجايىپ ئەمدى زامانىۋىلىشىپ كەتتى ئۇمۇ. ئەگەر مۇشۇنداق ھارام بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى مۇشۇنداق دېگەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ يا چاقچاق قىلىپ قانداق كەلگەن بولسۇن، بۇ ئادەم ئېغىر دەرىجىدە گۇناھچۇ ئۆتكۈزىدۇ. گۇناھ ئۆتكۈزگەندىن كېيىن بۇنىڭكى كاپپارىتى نېمە؟ جەزمەن ئەگەر مۇشۇنداق پۇل بىلەن ئىشلەيدىغان گۇناھ نېمە بولغان بولسا، ئۇنىڭ تۆۋىسى شۇ نەرسىنى، مانا ئاشۇ پۇل بولغان نەرسە-كېرەكنى سەدىقە بېرىۋېتىش ئارقىلىق ئاندىكى تۆۋىسى مەقبۇل بولىدۇ. كاپپارىتى بۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە سەدىقە بېرىۋاتسۇن دېگەن گەپنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ دېسە، يەنى ئۇ ئادەم مەكە، سەن بىلەن قىمار ئوينايلى دېگەن ۋاقتىدا، قىمار ئوينايلى دېگەن ۋاقتىدا بۇ ئادەمنىڭ يېنىدا قانچە پۇل بارتتى؟ يەنى قانچە پۇل تىكىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلغانتى بۇنى، شۇ گەپنى دېگەنتى. دېگەن بولسا شۇ پۇلنىڭكى ھەممىسىنى نېمە قىلىۋاتسۇن، ئۇنى سەدىقە قىلىپ بېرىۋاتسۇن. چۈنكى ئۇ ئېغىر دەرىجىدە بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئاغزىدىن چىقىدىغان گەپ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ كاپپارىتى مۇشۇ دېگەن ئۆلىمالىرىمىزچۇ بار. ئەمدى يەنە بەزى ئۆلىمالىرىمىز سەدىقە بەرگەن، قانچىلىك نەرسە بولسا مەيلى، چوڭ بولسا كىچىك بىر سەدىقە قىلىۋاتسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ گۇناھنى ساقىتچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداقتەك جەزمەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇما تاپتى ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كارۋاندا، تاپتى. بىر كارۋاندا ئىكەن. ۋاھالۇكى، مانا ئۆمەر، ئابدۇللا ئىبن ئۆمەر قەسەم قىلىۋاتىدۇ ئۆزىنىڭ ئاتىسى بىلەن. ئەمدى يېڭىدىن مۇسۇلمان بولغان ۋاقىت ئوخشايدۇ. ئۆزىنىڭ ئاتىسى بىلەن، ۋاللاھى، مەن ئاتام بىلەن ئۆمەر بىلەن قەسەم قىلىمەنكى، ئانداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپتۇ. دېگەندىكى شۇڭا ئۇلارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چاقىردى. چاقىرىپ دېدىكى، دىققەت قىلىڭلار، ئاگاھ بولۇڭلار. جەزمەن ئاللا تائالا سىلىنى، سىلىنىڭكى ئاتا-ئانىلىرىڭ بىلەن قەسەم قىلىشتىن توسىدۇ. ھەرگىز ئۇنداقچۇ قەسەمچۇ قىلماڭلار. كىمكى قەسەم قىلماقچى بولسا ئۇ ئادەم ئاللا بىلەنچۇ قەسەم قىلسۇن. ۋە ئەگەر ئاللا بىلەن قەسەم قىلىش ئىمكانى ياكى بولمىغان بولسا، ئۇ چاغدا قەسەم قىلماي شۈكچۇ تۇرسۇن. دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداقچۇ دېدى. يەنى، چۈنكى نېمە ئۈچۈن بۇ قەسەمنىڭ ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدا ئەڭ چوڭ ئىبادەت ھېسابلىنىدۇ؟ چۈنكى قەسەم دېگەن گەپنىڭ ئۆزى، ما ئادەمنىڭ ئۆزى بىر ئىشنى قىلماقچى بولغان بولسا، ئۇ ئىشنىڭكى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن جەزمەن ئۇنىڭدىن يۇقىرى كاتتا، ئۆزى ھەم شۇنداق چۈشىنىدىغان ئەڭ يۇقىرى دەرىجىلىك، ئەڭ كاتتا ئۇلۇغ بولغان نەرسىلەرنى تىلغا ئېلىپ، شەپە كەلتۈرۈپچۇ دەيدۇ. نېمە قىلدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئىسلام دىنىمىزدا بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن ئەڭ كاتتا بولغان زات، ئەڭ ئۇلۇغ بولغان زات كىم؟ ئاللا تائالا. ئاللانىڭكى ئالدىغا ئۆتىدىغان ھېچقانداق بىر ئۇلۇغ كاتتا مەخلۇقچۇ يوق، نەرسىچۇ يوق. ئۇ ئېتىبار بىلەن ئۇنداق بولغاندىكىن، بۇ مۇئمىنغا نىسبەتەن بۇ بولغاندىكىن، ئانداق بولغاندىكىن ئاللا بىلەنچۇ قىلىش كېرەك. ئەگەر ئاللادىن غەيرى بىلەن قىلدى دېگەن گەپ، مەن ئاللادىنكى ما قەسەم قىلغان نەرسەم ئاللادىن يۇقىرى. مەن ئۇنى ناھايىتى ئۇلۇغ بىلىمەن دەپ ئۆزى قىلماقچى بولغان ئىشنى ئاشۇنى شەپە كەلتۈرۈپ، دەلىل كەلتۈرۈپ، ئاندىن كېيىن بۇنى مۇشۇنىڭكى ھەققى بىلەن مۇشۇنى قىلىمەن دېگەندىن كېيىن مانا ئەڭ ئۇلۇغ كۆرگەن بولىدۇ. ئۇ چاغدا ئاللا ھەممىدىن نېمە؟ ئەكبەر، ئەزەم ۋە ئەزىم، كەبىر دېگەن سۈپىتىگە نېمە بولغان بولىدۇ؟ زىت بولغان بولىدۇ. شۇڭا بۇ نېمە؟ ئېغىر دەرىجىدە نېمە؟ گۇناھ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئەگەر بىر يەردە قەسەم قىلماقچى بولسا، جەزمەن مۇئمىن، مۇسۇلمان، ئەر، ئايال، مەن مۇسۇلمانلا دەپ قالسا، ئاللا بىلەن قەسەم قىلىش كېرەك. ئەگەر مەن مۇسۇلمان دېمىسە، ئۆزىنىڭ ئىشى. ئۇ كىم بىلەن قەسەم قىلسا مەيلى. مەيلى بۇتى بىلەن قىلامدۇ، مەيلى پارتىيىسى بىلەن، دۆلىتىنىڭ قانۇنى، ئاساس قانۇنى بىلەن قىلامدۇ، ۋىجدان غۇرۇرى بىلەن قىلامدۇ، ئۆزىنىڭ ئىشى. ئەمما مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ۋاقتىمىزدا ئۇ چاغدا دەپ قويۇش ئىش بولمايدۇ. مۇشۇنداق نېمىلەر بار، تەلىماتلار. بۇنىڭغا ئەمەل قىلىسىز. مۇشۇنداقچۇ قىلىسىز دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللادىن غەيرىي نەرسىگە ئۆزى قەسەم، نېمە قىلىپ، تىلغا ئېلىپ، ۋاللاھى بىللاھى، مەسىلەن، قۇرئان بىلەن قەسەم قىلىمەن. ئەمدى قۇرئان بىلەن دېگەن ۋاقىتتا بەزى ئۆلىما بولمايدۇ. چۈنكى بەزى ئۆلىمالار بولىدۇ، چۈنكى قۇرئان دېگەن ئاللانىڭ سۈپىتى، ئاللانىڭ كالام دېگەن سۈپىتى، ئاللانىڭكى، ئاللا ۋە ئاللانىڭكى سۈپەتلىرى، مەسىلەن، تاللاھى، تەررەھمانى، تەررەھىمى دەپ، ۋەررەھىمى دەپ، ئاللانىڭكى ئىسمىنى ئالماي، سۈپىتىنى ئېلىپ قىسمىنى بولىدۇ، قەسەم بولىدۇ دەيدۇ. بۇ ئېتىبار بىلەن مەن قۇرئانى كەرىمنى ئېلىپ، قۇرئان بىلەن قەسەم قىلىمەن دەپ، بۇ يەردە قول تۇتۇش يوق. ئۇ چاغىمىزدا بۇنداق قەسەم قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ دۇرۇس دەيدىغان بەزى ئۆلىمالىرىمىز بار، كۆز قارىشى بار. لېكىن يەنە بەزى ئۆلىمالار قولىغا تۇتۇپ بۇنداق قىلغان ۋاقتىدا بۇ بولمايدۇ دەپ قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردە بولمايدۇ دېگەندىكىن، بۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر نەرسە كەلگەن ئۆزىدە، مەسىلەن، پارتىيە نىزامى، تەشكىلاتلار نىزامى، يا قانۇنى، ياكى بولمايدۇ، ئۇ، بۇ، بۇ دۆلەت، ئۇ، بۇ دۆلەت، يا دەپ، ئاشۇنىڭكى نامى بىلەن مەن قەسەم قىلىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم ئەگەر ئۇقۇپ تۇرۇپ مۇشۇنداق ئىكەنلىكىنى دىندىن چىقىپ كېتىدۇ. ئېغىر دەرىجىدە گۇناھ. ئەگەر قەسەم قىلغۇزۇپ كەتسە، يا ئاللا بىلەن قىلسۇن، ياكى بولمىسا شۇچۇ تۇرسۇن. بابۇ ما يەجۇزۇ مىنەل غەزەبى ۋە شىددەتى لىئەمرىللاھ. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، دۇرۇس بولىدۇ ئۇ نەرسە ئاچچىقداش، غەزەپ قىلىشتىن ۋە قاتتىقلىق قىلىشتىن ئاللانىڭكى ئەمرى ئۈچۈن. يەنى ئاللانىڭكى دىنى ئۈچۈن بىر مۇئمىن مۇسۇلمان ئۆزى غەزەپ قىلسا نېمە ئۇ؟ مانا قاتتىق قوللۇق قىلىپ، غەزەپ قىلىپ، ۋارقىراپ، جارقىراپ، نېمە ئۈچۈن مانى قىلدىڭ؟ نېمە ئۈچۈن ھارام نەرسە قىلىپ قالدىڭ؟ نېمە ئۈچۈن قىلمايسەن نامازنى؟ دەپ مۇنداق قىلسا ئۇ نېمە؟ دۇرۇس. ئاللانىڭكى ئىشىدىن باشقا، يەنى ئاللانىڭ دىنىدىن باشقا نەرسە كېرەكنىڭكى ئۆزى دۇنياۋى ئىش، شەخسىي ئىش. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىر مۇئمىن يەنە بىر مۇئمىن بىلەن ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، غەزەپ قىلىپ قىلىش نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. نېمە دۇرۇس ئەمەس. ۋە يەنە دېدى ئاللا تائالا، يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم دېدى. ھەي پەيغەمبەر، كاپىر ۋە مۇناپىقلار بىلەن نېمە قىل؟ جىھاد قىل. كاپىر مۇناپىقلارغا قارشى نېمە قىل؟ جىھاد قىل. كاپىر بىلەن نېمە جىھاد قىل؟ سۆزۈڭدە، ھەرىكىتىڭدە دەلىل، ھۆججەتنى كەلتۈرۈش ئارقىلىق ۋە ئۇنىڭدىن باشقا ئۇنى ئۇنىمىسا، قورالنى ئىشلىتىش ئارقىلىق ئاندىن ئۇنى سېنىڭكى مانا دائىرەڭنىڭ ئىچىگە كىرگۈزۈش ئۈچۈن مۇشۇنداق نېمە قىل؟ قولۇڭ قورال ئېلىپ مۇشۇنداق جىھاد قىل. جىھاد دېگەن مۇشۇنداق بولىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇناپىقلار بىلەن جىھاد قىل. مۇناپىقلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇندا قورال كۆتۈرۈپ قىلمىغان بولسىمۇ، مانا مۇناپىقلارنى جىھاد قىلىشنىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى ئەپتى بەشىرىنى ئېچىش. شۇنداق ئۇلارغا گەپ قىلغان ۋاقىتتا يۇمشاق ئەمەس، ئۇلارنىڭكى ئەپتى بەشىرىنى ئېچىش ۋە دىننىڭكى ھەقىقىتى، ماھىيىتى، ئەقلى ۋە دىننى كەلتۈرۈش ئارقىلىق ئۇنى ۋەيران دېگۈزۈۋاتقۇدەك دەرىجىدە نېمە قىلىمىز ئۇ چاغدا گەپ قىلىمىز. بۇ نېمە بولىدۇ؟ جىھاد بولىدۇ. جىھاد ئىللاكى قورال كۆتۈرۈپ ئەمەس. يەنە نېمە دېدى ئاللا تائالا؟ ۋەغلۇز ئەلەيھىم. سەن ئۇلارغا غەزەپ قىل، ئاچچىقلا، قوپاللىق قىل دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا كاپىر، مۇناپىقلارنىڭ ئۆزى نېمە؟ ئاللانىڭكى دىنىغا ئۇنىمىغان كىشىلەر. مانا مۇشۇلارنىڭكى ئۆزىگە نېمە قىلىشىمىز دۇرۇسكەن؟ ئاچچىقداپ، ۋارقىراپ، نېمە قىلىۋاتىسەن، ھەي، دەپ مۇشۇنداق قىلىشىمىز بۇ دۇرۇس بولىدىكەن. ئەمما ئاللانىڭ دىنىنىڭكى غەيرى بىلەن بىر-بىرسى بىلەن دۇنياۋى ئىشنى تالىشىپ، ئۇنداق قىلىشى ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشەم، كىردى مېنىڭ قېشىمغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنىچۇ كىردى. ۋاھالۇكى، مەن ئۆيدە بىر نېمە بارتى، كىرلىكچۇ بارتى. قىرامۇن دېگەن نېپىز كىرلىكتەك مۇشۇنداق كىرلىك بىر نەرسە. ئۇنىڭدا مۇشۇ تامغا ئاتىپ قويىدىغان مۇشۇنداق بىر نەرسە، ئەمدى كىرلىك دەيدۇ ئەمدى. مانا بۇ كىرلىكنىڭ ئۆزىدە بىر مۇنچە سۈرەتلەر بارتى. ھەم نېمىنىڭ سۈرىتى جانلىقنىڭ ئوخشايدۇ شۇنىڭ بىلەن. ئۆزگىرىپ كەتتى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يۈزىچۇ ئۆزگىرىپ كەتتى. ئاندىن كېيىن دېدى، ئاندىن كېيىن ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى پەردىنىڭ ئۆزىنى، شۇنى ئۇنى يىرتىۋەتتى. ۋە دېدى، يىرتىۋەتتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆيگە سۈرەتلىك نەرسە ئەكېلىش ئارقىلىق بۇ يەرگە ئېسىپتۇ. بۇ نېمە دېدى؟ پەيغەمبەر بىر قانچە توسۇۋەتتى. يەنى توسقاندىن كېيىن بۇنىڭ قاتارىدا پەيغەمبەر يىرتتى دېگەن گەپ، ئاچچىقى كەلدى دېگەن گەپ. يەنى مۇشۇنداق ئىش بولسا ئاچچىقى كەلسە نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەن. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە ئائىشە؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئىنسانلارنىڭكى قىيامەت كۈنىدە ئازاب جەھەتتە ئەڭ قاتتىق بولىدىغان كىشى ئانداق بىر كىشىدىكى، ئۇلار مۇشۇ سۈرەتلەرنى تارتقان. مۇشۇ سۈرەتلەرنى تارتقان كىشى مانا ئاللا بەندىلىرىنىڭ ئىچىدە ئەڭ قاتتىق ئازابتا بولغان كىشىلەرنىڭ قاتارىدىن، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ئىسلام دىنىمىزنىڭكى مانا مەمۇراتلىرىغا زىت، ھارام، ئاشتاق گۇناھ بولغان ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا بىز ئاچچىقى كېلىپ، چىرايى ئۆزگىرىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ دۇرۇس ئىكەن. نېمە ئىكەن ئۇ دۇرۇس ئىكەن. يەنە ئەبى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مەسئۇد. كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن مەن ھەر ئاينى كېچىكىپ قالىمەن، مانا ئەتىگەنلىك نامازىنىچۇ مەن كېچىكىپ قالىمەن. ئۇخلاپ، ئوڭلىماي كېچىكىپ قالىمەن. نېمىشقا دېسە، پالانىنىڭكى جەھىتىدىن. ئاندا بىر نېمەسىدىنكى ئۇزۇن ئوقۇۋاتىدۇ ئۇ بىزگە ناماز. ئۇزۇن ئوقۇۋاتىدۇ دەيدۇ. ئۇزۇن ئوقۇۋاتقاندىن كېيىن ناماز مەن كېچىكىپ مەن چىقمايمەن دەيدۇ. مەن نېمە قىلمايمەن؟ چىقمايمەن. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ مەسئۇد، ھەم كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بۇرۇن ھەرگىز مانا قاتتىقراق ئازاب ۋە غەزەپ قىلىش جەھەتتە بىر ۋەز ئېيتقان ۋاقتىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ كۈندىكى ئاش ۋەزىدىن مانا ئۇنىڭدىن باشقا ۋاقىتتا ناھايىتى ئاچچىق كىرىپ غەزەپ قىلىپ بىر قان بىر ۋەزى مەن ئاڭلاپ كۆرۈپ باقمىدىم دەيدۇ. شۇ قېتىمدا ناھايىتى ئېغىر ئاچچىقداپ مۇشۇنداق بىر ۋەزچۇ ئېيتتى. ئېيتىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي ئىنسانلار، جەزمەن سىلىنىڭ ئىچىڭدىن مۇنەپپىرلار باركەن. يەنى نېمىدىن؟ ئىسلام دىنىمىزدىن نەپرەتلەندۈرىدىغان كىشىلەر باركەن. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، شۇڭا ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى جەزمەن ھەر قانداق ۋاقىتتا بىر مۇئمىن مۇسۇلماننىڭ ئۆزى شەخسىي ئىشى بىلەن ئۆتۈپ كەتمەيدۇ. مانى كاللىمىزدا ئېنىق بىلىۋېلىش كېرەك. مەن مۇئمىن مۇسۇلمان بولدۇم دەپ ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇ ئۆزى بىلەن ئۆتۈپ كەتمەيدۇ. ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى نەچچە مىليون مۇسۇلمان بولغان بولسا، شۇ مۇسۇلمانغا ئاساسەن ئۇنى نېمە قىلىدىغان؟ تەمسىل قىلغان ھەم قۇرئان ۋە ھەدىستىكى ئۆزىنى بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا مەن مۇشۇنىڭغا ئېتىقاد قىلىمەن، شۇ بويىچە ئەمەل قىلىمەن دەيدىغان ھەم قۇرئان ھەدىستىكى ئۆزىنى مانا ئۇنىڭغا ۋاكالەتەن بۇ ئادەم ياشايدىغان بىر ئادەم. ياشايدىغان ئادەم بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇنداق ئادەمنىڭ ئۆزى مانا ئەتراپىدىكى ئادەمنىڭ ئۆزىدىن ھەر خىل سەت قىلىقلارنى ۋە ئىشلارنى قىلىش ئارقىلىق مەن دىندىن نەپرەتلىنىدىغان ئۇنداق بىر ئىشنى قىلماسلىق كېرەك. بىز ئۇنىڭ سەۋەبچى بولۇپ قالغان، ياكى ياخشى ئىشنى قىلىپ، ئاشۇ گۇناھ ئىشنى قىلىپ قالغان گەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلىنىڭكى قايسىڭلار مانا ناماز ئوقۇغان بولسا، ئۇ قايسىڭلار ئادەملەر بىلەن ئۇ ئادەم نېمە قىلسۇن، ئۇ نامازنى قىسقا ئوقۇسۇن. نېمىشقا؟ چۈنكى جەزمەن بۇ ناماز ئوقۇغان جامائەتنىڭ ئىچىدە باردۇر كېسەل، چوڭ ۋە ھاجەتمەن كىشىلەرچۇ بار. ئۇ ھاجەتمەن كىشى نېمە؟ مەن ئىشلەيدۇ، دېھقان، چارۋىچى، مال باقىدۇ، مۇشۇنداق كىشىلەر بار، سودىگەر. ئۇنداق بولغاندىكىن بۇنى قاراپ ئاندىن كېيىن نامازنى قىسقا، ناھايىتى خۇشۇلۇق، مۇشۇنداق قىسقا دەپ ئەمدى ئاندىن مۇنداق ئەمەس. يەنى سۈرىنى قىسقا ئوقۇپ، ناھايىتى تەدىل ئەركان قىلىپ مۇشۇنداق ئوقۇڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ نامازنى ئوقۇغان كىشى، ئۇزۇن ئوقۇغان كىشىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، بەك ئۇزۇن، نېمە بوپتۇ، ئوقۇسا نېمە بوپتۇ دېمىدى. مانا مۇشۇنداق ئوقۇش ئارقىلىق ئا كىشىلەرنىڭ ئۆزى جامائەتتىن نەپرەتلەندۈرۈۋەتتى. بۇ نېمە ئۇ؟ جامائەتنىڭ ئۆزىدىن جامائەت چىقمايدىغان ھالەتكە ئەكىپ قويۇشنىڭ ئۆزى بۇ نېمە؟ گۇناھ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ كەتتى؟ ئاچچىقى كېلىپ، ناھايىتى قاتتىق دەرىجىدە ئاچچىقى كېلىپ، مۇشۇنداق قىلىپ كەتتى. مانا مۇشۇنداق ئىش بولسا نېمە بولىدىكەن ئۇ؟ تۇرۇشچە بولىدىكەن. يەنە ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، شۇ ئارىدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇۋاتىتتى. كۆردى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتنىڭكى قىبلە تەرىپىدە بىر ماڭقىنى كۆردى. ماڭقىنى كۆرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ماڭقىنى ئۆزىنىڭ قولى بىلەن سۈرتۈۋەتتى. سۈرتۈۋېتىپ، شۇڭا ناھايىتى ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. ئاچچىقى كېلىپ كېتىپ، ئاندىن كېيىن دېدى، جەزمەن سېنىڭ بىرىڭلار قاچانكى بولسا نامازنىڭ ئىچىدە بولسا، جەزمەن ئاللا ئۇ ئادەمنىڭكى يۈز تەرىپىدىدۇر. ھايا، يۈز تەرىپىدىدۇر. ئانداق بولغاندىكىن مىش قىلمىسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭكى يۈز تەرىپىگە نېمىدە؟ نامازدا. ئۇنداقچۇ قىلمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى چىرايى ئۆزگىرىپ، ئاچچىقى چۈشۈپ كەتتى. مانا بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنداقچۇ مەسچىتنىڭ ئىچىگە نېمە قىلماڭلار، مىش قىلماڭلار، بولۇپمۇ ناماز ئوقۇيدىغان قىبلە تەرەپكىچۇ ئۇنداق قىلماڭلار دېگەن ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر مۇنكەر ئىشنى كۆرگەن ۋاقتىدا ئاللانىڭ دىنى دەپ ئۇ چاغدا ئاچچىقى كەلسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. زەيد ئىبنى خالىد جۇھەنىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، مانا لۇقەتەتتىن. چۈشۈپ قالغان نەرسىنى سوراپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ئۇ ئادەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنى بىر يىل تونۇت دەپتۇ. چۈشۈپ قالغان نەرسە ئۆزىنىڭ مۈلكىڭىز ئەمەس، خەقنىڭكى ئۇ. بىر يىل ئاشۇ بېرىپ، يا شۇ مەن تونۇتۇشنىڭ شەكلى بار، ئاشۇنداقچۇ تونۇتىسىز. ئاندىن كېيىن قانداق تونۇت، مەن چۈشۈپ قالغان نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، ئۇنىڭكى بۇسۇرۇق، يەنى چىگىدىغان مۇنداق يىپ. شۇنىڭدەك ئۇ چۈشۈپ قالغان نەرسىنىڭ ئۆزىنى قاچىسىنى. مانا مۇنداق مۇنداق قاچىدىكەن دەپ ئۇنىچۇ تونۇت. ئاندىن كېيىن شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئەگەر ئىگە چىقمىغان بولسا، ئۇنى ئۆزەڭ ئىشلىتىشكە نېمە قىلغان، ئۆزەڭ ئۈچۈن ئىشلەت. ئۇنى، يەنى ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۆزەڭ ئىشلىتىشكە تەلەپ قىل. ئەمدى چىقمىدى، قانداق قىلىمەن، ئىشلىتەيمۇ دە. ئەگەر ئۇ كېلىپ قالغان نەرسە كېرەكنىڭ ئۆزى ئىگىسى كەلگەن بولسا، ئۇنى شۇ نەرسىنىڭ ئۆزىگە نېمە قىل، ئۇنىڭغا، ئۇ شۇ ئىگىسىگە ئۇنى ئادا قىلىپ بەر. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، ئەمدى قوينىڭكى ئېزىپ قالغان بولسا قانداق بولىدۇ؟ ئىگىسى يوق قويكەن، بىر يەردە يۈرۈپتۇ. ئۇنى قانداق قىلىمەن؟ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇت ئۇ قوينى. ئۇ قوينى تۇتۇپ ئال. نېمىشقا؟ چۈنكى بۇ قوي سەن ئۈچۈن بولىدۇ. يا سەن ئالمىساڭ، سېنى يەنە بىر ئادەم ئېلىۋالىدۇ. ياكى بولماي بۆرە يەپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سەن ياخشى ئادەم بولغاندىكىن ئۇنى ئېلىپ، ئۇنى تونۇشتۇرۇپ، ئۆزىنىڭ ئىگىسىگە تاپشۇرۇپ بەر. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، دېدى ئۇ يەنە ئادەم، يا رەسۇلاللا، ئۇنداق بولسا تۆگىنىڭكى چۈشۈپ قالغىنىچۇ دەپتۇ. قارىساق بىر يەردە تۆگە يۈرىدۇ، بىر تۆگە، ئۇنىڭ ئىگىسى يوق. ئۇنداق بولسا بۇچۇ دېگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر. دېدى شۇ ئابدۇللا ئىبن مەسئۇد، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، يەنى خالىد، زەيد ئىبن خالىد، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپ كەتتى دەيدۇ. ئاچچىقى كېتىپ، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى مەڭزى قىزىرىپ كەتتى ياكى يۈزى قىزىرىپ كەتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما لەكە ۋە لەھا. نېمە بولدى ئۇ تۆگە بىلەن؟ تۆگە بىلەن ئۇ، سەن بىلەن تۆگىنىڭكى نېمە ئىشى بار سېنىڭكى تۆگە بىلەن؟ نېمە ئىشى بار؟ يەنى، نېمە بولدى سەن؟ سەن ۋە تۆگە بىلەن سەن نېمە ئىشىڭ بار سېنىڭكى ئۇ تۆگە بىلەن؟ نېمىشقا دېسە، مانا ئۇ تۆگە بىلەندۇر ماڭىدىغان تۇۋىقى بار. ئۇ نېمىسى بار؟ يەنە ئۇ تۆگىنىڭكى ئىچىدىغان سۈيىچۇ، ئىچىدىچۇ بار قورسىقىدا. بىرلا توي قىلىۋالسا 5-10 كۈن ئۇ سۇ ئىچمىسىمۇ بولىدۇ ئەنە. شۇنداق تۇرسا، ھەتتاكى ئۇ تۆگە ئۇنىڭكى ئىگىسى ئۇچقاچقان قەدەر مەن مېڭىپ يۈرۈپ، ئۆزى ئۇسسۇزلۇق يەپ، مۇشۇنداق قىلغان چوڭ بىر ھايۋان. ئۇ يۈتۈپ كەتمەيدۇ ئۇ. بىر نەرسە يەپ كېتەلمەيدۇ. دەپ، مانا پەيغەمبەر مۇشۇنداق دېگەن. يەنى دېمەك، پەيغەمبەر مۇشۇنداق كىچىككىنە بىر ئىش بولسا، مۇشۇنداق ئاچچىقى كېلەتتى. دىننىڭ ئىشى بولغان بولسا. مۇشۇنداق ئاچچىقى كەلسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. زەيد ئىبن سابىتتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى زەيد. مانا ھۇجرا تۇتقان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. خاس بىر ھۇجرىنى ئۆزىگىچە ھۇجرىچە تۇتۇپتۇ. ھۇجرىچۇق. كىچىككىنە بىر ئۆي. ئېھتىياجلار دېگەن گەپ، كىچىككىنە بىر ئۆينىڭكى ئۆزىنى ھۇجرا قىلىپ ئۆزىگىچە تۇتۇپتۇ. ياكى بىر بورىنى، بورىنى ئەتراپىدا بورا توسۇپ، كىچىككىنە بىر ھۇجرا، كىچىككىنە بىر ئۆي قىلىپ تۇتۇپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ناماز ئوقۇيمەن دەپ ھۇجرىغا چىقتى. ئۇچۇر چىققاندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر مۇنچە ئادەملەر ئەگەشتى. ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇپ مەسچىتتە ئايرىم ھۇجرا تۇتۇپ، بورىدى ياساپ مۇشۇنداق قىپتۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگىشىپ، شۇنىڭ بىلەن ئۇلار كەلدى. مانا ھالىدىكى ناماز ئوقۇيدۇ ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىزى بىلەن. ۋاي، بىزمۇ ناماز ئوقۇيمىز دەپ. ئاندىن كېيىن كەلدى ئۇلار، يەنە بىر كەس كەلدى، ئۇندىن كېيىن بۇلىمۇ نېمە بولدى؟ مانا يەنە ھازىر بولدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كەلگەننىڭ ئۆزىدە ئۇلاردىن كېچىكىپ قالدى، چىقمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا چىقمىدى. شۇنىڭ بىلەن كۆتەردىلەر، ئۇلار ئۆزىنىڭ ئاۋازىنى كۆتەردى ۋە ئىشىككە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشىككە تاش ئېتىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ناھايىتى ئاچچىقى كېلىپ مانا چىقتى. چىقىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دېدىكى، مانا، ما زالا بىكۇم سانىئۇكۇم. مانا، ھەمىشە بولمىدى، سىلىنىڭكى، سىلىگە سىلىنىڭ قىلغىنىڭلار بولمىدى، ھەمىشىچە بولمايدۇ. ھەتتاكى، مانا، ما زالا بىكۇم سانىئۇكۇم. مانا، ھەمىشە بولمىدى، سىلى بىلەن سىلىنىڭ قىلغىنىڭ ئۈچۈن ھەمىشە بولمىدى. يەنى ھەمىشە بولۇشقا، داۋاملىشىشقا بولمايدۇ. نېمىشقا؟ ھەتتاكى، مانا، مۇشۇنداقچۇ بولمىدى. مەن شۇ چىقمىدىم. مانا، سىلىنىڭ قىلغىنىڭدىكى ناماز ئوقۇشقا قىلىق ھەمىشە بولمىدى. داۋاملىقچۇ بولمىدى. شۇ نېمىشقا مەن شۇ چىقمىدىم؟ نېمىشقا؟ ھەتتا گۇمان قىلدىم مەن، شۇنىڭكى جەزمەن، جەزمەن پەرز قىلىپ قالىدۇ. بۇ نامازنى سىلەر ئۈچۈن پەرز قىلىپ قالامدىكى دەپچۇ مۇشۇنداق بولۇپ قالدى. شۇنى گۇمان قىلىپ ئاندىن كېيىن مەن چىقمىدىم. ئانداق بولغاندىن كېيىن سىلى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆزەڭ لازىم تۇتۇڭلار سىلەر، سىلىنىڭكى ئۆيلىرىڭدە ناماز ئوقۇشنى لازىم تۇتۇڭلار. چۈنكى بىر ئادەمنىڭكى ناماز ئوقۇشنىڭكى ئەڭ ياخشىسى ئۆزىنىڭ ئۆيىدىدۇر. لېكىن پەرز نامازچۇ ئۇنداق ئەمەس. پەرز نامازنى مەسچىتتە ئوقۇيسىز، ئۇنىڭدىن باشقا نامازنىڭ ئۆزىنى ئۆزىڭىزچۇ ئۆيدە ئوقۇيسىز. ئانداق بولغاندىكىن بۇ نامازنىڭ ئۆزىنى شۇ ئۆيۈڭدە ئوقۇڭلار. ئەگەر مۇشۇنداق ئوقۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇ دەپ دوراپ ئوقۇيۋەرسەڭلار، ئۇ چاغدا ھازىر ۋەھىي چۈشۈۋاتقان ۋاقىت، ئۇ چاغدا ۋىتىر ناماز، نېمە، تاراۋىھ ناماز، رامىزاندا بولغان. شۇ چاغدا تاراۋىھ ئوقۇشنىڭ ئۆزى پەرز بولۇپ قالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشىك تاش ئېتىپ، ئاشتاق قىلسا قىچىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپ چىقىپتۇ. ئەگەر نېمىشقا ئاچچىقى كېلىدۇ؟ ئەگەر يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق چىقىپ، يەنە داۋاملىق ئوقۇغان بولسا، ئايەت چۈشۈپلا ئاندىن كېيىن تاراۋىھ نامازنى رامىزان بويىچە ئوقۇش پەرز دەپ قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ مانا مۇشۇنىڭدىن ئېھتىيات قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ كۈنى چىقىپ قاپتۇ. بابۇل ھەزەرى مىنەل غەزەبى. مانا بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى، مانا ھەزەر ئەيلەشنىڭكى بايانىدۇر. نېمە قىلىشتىن؟ غەزەپ قىلىشتىن. ھو، مەن دېگەن يامان، مەن دېگەن ئەركەك ياكى نېمە دەپ بىكار تۇرماي ئۇرۇشۇپ، ۋارقىراپ، جارقىراپ، ئاچچىقى كېلىپ مۇنداق قىلىش نېمە ئەمەس ئۇ؟ بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايال ئۈچۈن دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن ھەزەر ئەيلەش كېرەك. مانا ئاللا تائالانىڭكى، ۋەللەزىنە يەجتەنىبۇنە كەبائىرەل ئىسمى ۋەل فاھىشە ۋە ئىزا ما غەزىبۇ ھۇم يەغفىرۇن دېگەن ئايەتنىڭكى جەھىتىدىن. ئاللا تائالا نېمە دېدى؟ مانا مۇئمىن بولغان كىشىلەر شۇنداق بىر كىشىكى، ئۇلار مانا گۇناھ ئىشنىڭكى چوڭى ۋە سەت ئىش قىلىقلارنىڭكى ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ ئۇلار ساقلىنىدۇ. ئۇنى ھەرگىز نېمە قىلمايدۇ؟ ئۇ ئىشنى چوق قىلمايدۇ. ۋە قاچانكى ئۇلار غەزەپ قىلسا، ئاچچىق قىلىپ قالسا، دەرھال ئۇلار نېمە قىلىدۇ؟ كەچۈرۈۋاتىدۇ. ۋاي، مەن خاتا ئىش قىپتىمەن. ۋاي، بۇ ئەپۇ قىلسىلا، دەپ مۇشتاق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇئمىننىڭكى سۈپىتى مەن مۇشتاق بولىدۇ، دەپ ئاللا تائالا مۇشتاق دېدى. دېگەندىن كېيىن دەرھال بىرسى بىلەن ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، مۇشتاق ئۇرۇشۇپ مۇشتاق قالىۋاتىسىز دەپ، دەرھال ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ قېرىنداشنىڭ ئۆزىدىن مانا ئەپۇ قىلىشنى سوراش ۋە ئۇ ئادەم ھەرگىز غەزەپچۇ قىلماسلىقى كېرەك. نېمىشقا؟ چۈنكى غەزەپ قىلىشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ھەدىستە بار. يا رەسۇلاللا، ماڭا ۋەسىيەت قىلسىلا دېگەن ۋاقتىدا غەزەپ قىلما دەپ ئۈچ قاتا دېگەن بار. چۈنكى غەزەپ قىلدى دېگەن گەپ ئىنساننىڭكى ۋۇجۇدىدىكى قاننىڭ ئۆزى، شۇ ئۆزى رەسمىي قايناپ ھەرىكەتكە كىرىپ، ئۇندىكى بۇ ھورغا ئايلىنىپ، ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ئۇنىڭدىكى بۇ ھورنىڭ ئۆزى مېڭىگە چىقىپ، مېڭىنىڭكى ئۆزى ئىشلىمەس ھالەتكە قاماپ قويىدىكەن. قاماپ قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەقلى ئىشلىمەي، ئاندىن كېيىن ئاشۇ ئادەم ھايۋاندەك بولۇپ، ئۇ چاغدا ۋارقىراپ، جارقىراپ قىلىدىغان ئىشكەن. شۇڭا بۇ ئاچچىقتىن ئېغىر دەرد زىيان ئىش شۇ كېلىدۇ. ھەر قانداق ۋاقىت ئۆزىدە بۇ نېمە قىلماسلىق كېرەك، ئۇنى ئاچچىقداپ، ۋارقىراپ، جارقىراپ چۇ قىلماسلىق كېرەك. نېمىشقا؟ چۈنكى بىزنىڭكى ئىمانىمىز قەدەرنىڭكى ياخشى ۋە يامانلىق بولغان ئىمانىمىز بار. ئۇنداق بولغاندىكىن شۇ ھەرقانچە ئاچچىقىمىز كەلسە، ئۇنى ئاللىماقاچان ئاللا تائالا قىلىپ بولغان، بەكىتىپ بولغان ئىش. بولمىغان بولسىمۇ شۇ. ئۇنداق بولغاندا بىزنىڭكى ئاچچىق كېلىش ھېچقانداق بىزنىڭكى دىنىي تەرەپتىن نېمىمىز يوق، ئاساسىمىز شۇ يوق. ئۇنداق بولغاندا غەزەپچۇ قىلماسلىق كېرەك. بۇ غەزەپنىڭ ئۆزىدىن جىقچۇ پالاكەتچۇ كېلىدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەمەس، قاتتىق ئادەم، يەنى باتۇر ئادەم، مانا ئېتىش بىلەن ئەمەس. يەنە بىر ئادەمنى ياكى يىقىتىپ ئاپىرىپ، ئۇ چاغدا بۇ ناھايىتى نېمە ئادەمكەن بۇ؟ مانا بۇ ئادەم بەك كۈچلۈك ئادەمكەن دەپ جىسمانىي تەرەپتىن يەنە بىر ئادەمنى بېسىۋالغاننىڭ ئۆزىدە بۇ دىنىي تەرەپتىن بۇنى باتۇركەن، كۈچلۈككەن دېمەيمىز، قاتتىقكەن دېمەيمىز. گەپ شۇنىڭ ئۆزى ئەمەستۇر. قاتتىق، مانا كۈچلۈك ئادەم دېگەن ئۇ ئۆزىگە نېمە بولىدۇ؟ ئاچچىق كەلگەن ۋاقىتتا ئۆزىگە ئىگە بولالايدۇ. ئاچچىق كەلگەن ۋاقىتتا ھاي دەپ ئۆزىنى ئاچچىقىنى بېسىپ، ئاندىكى بۇ باسقان ۋاقتىدا، غەزەپنى يوقاتقان ۋاقىتتا، ئۇنىڭ ئۈستىگە غەلىبە قىلغان ۋاقىتتا، ئاندىكى بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ باتۇر بولىدۇ. ئۇ جىسمانىي تەرەپتە بىرنى يىقىتىۋېتىپ، ئانى چۈشۈرۈپ، ئۇ نېمە ئەمەس، ئۇ باتۇر ئەمەس دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. دېدى ئەدى ئىبنى سابىت، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇلايمان ئىبنى سۇرەت. دېدى سۇلايمان، مەن تىلىشىپ قالدى ئىككى ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ۋە بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئولتۇردۇق. ئۇنىڭكى بىرى تىلىدى ئۆزىنىڭ ساھىبىنى ئاچچىقى كەلگەن ھالەتتىكەن، جەزمەن قىزىرىپ كەتتى، ئۇنىڭ يۈزىچۇ قىزىرىپ كەتكەن ئىدى. ئۆزىنىڭ يۈزى قىزىرىپ كېتىپ ئاپىرىپ يەنە بىر تىللاپتۇ. تىللىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن، بىر سۆزنىكى ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ گەپنى دېگەن بولسا، ئۇ ئادەمدىن يەنە ئاچچىق كەلگەن، ما يەجىدۇ، يەنە ئاچچىق كەلگەن نەرسە كېتىپ قالاتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئەگەر دېگەن بولسا دەپ، نېمىنى؟ ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىم دېگەن بولسا، ئۇ چاغدا ما ئادەم ئاچچىقى كېتىپ قالاتتى، دېدى. بىز مۇشۇنداق، مۇشۇنى دېيىشىمىز كېرەك. شۇڭا دېدى ھېلىقى، دېدىلەر ئۇلار ھېلىقى ئادەمگە. ھوي، دېمەمسەن، يا ئاڭلىمامسەن پەيغەمبەر دېگەن نەرسىنى؟ دېدى پەيغەمبەر قاچان مۇشۇ گەپنى، دېگەن نەرسىنى ئاڭلىمامسەن؟ پەيغەمبەر مانا مۇشۇنداق ئاچچىقى كېلىپ كەتكەن ۋاقىتتا، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىر راجىم، ئاچچىقى شۇ مۇشۇنداق يوقاپ كېتىدۇ، كەلمەيدۇ، دېدى، مۇشۇ گەپنى ئاڭلىمىدىڭمۇ؟ دېگەن ۋاقتىدا ئۇ ئادەم دېدى، ئىننى لەستۇ بىمەجنۇن دەپتۇ. جەزمەن مەن ساراڭ ئەمەسمەن. ئاشۇ گەپ دەپ قويسا، ئاچچىقى توختاپ قالغان، ئۇنداق ئۇ ئىشىنىپ قالغان ئۇنىڭ گېپىگە دېگەن مۇناپىق. مۇناپىق گەپ بۇ. مانا مۇشۇنداقچۇ نېمە قىپتۇ ئۇنى دەپتۇ. يەنى دېمەك، ئاچچىق كېلىشنىڭ ئۆزىدىن ئۆزىمىزنى قانچىكىن ئاشۇنداق زىيان قىلىدىغان، ئاشۇنداق زەرەر يەتكۈزىدىغان نەرسىلەرنى شۇنداق بىر دىققەت قىلىپ، ئاشۇنداق قىلغىنىمىزدەك، شۇنىڭدەك ئاچچىق كېلىدىغان ئىشلار ۋە سەۋەبلەرنى قىلىشنىڭ ئۆزىدىن ئۆزىمىزنىڭكى باشقا بۇرادەرلىرىمىزنىڭكىنى ئاشۇنداق نېمە قىلىشىمىز كېرەك؟ ھەزەر ئەيلەپ، ئۇنى شۇ قىلماسلىقىمىز سەۋەبلەرنىڭ ئۆزىنى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بىر ئادەمگە، ئەۋسىنى دەپتۇ بىر ئادەم. مانا ھازىر مانا كېلىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ۋەسىيەت قىلسىلا دەپتۇ. دېگەنلىك دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەغزەب دەپتۇ. ئاچچىق دېمە، ئاچچىق غەزەپ قىلما دەپ دېدى. شۇڭا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ئادەم، بىر قانچە قاتار دېسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى ماڭا ۋەسىيەت قىلسا، يەنە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە لا تەغزەب، لا تەغزەب دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا ئاچچىق كېلىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە زىيانلىق ئېلىپ كېلىدۇ. بۇنى ئامال بار، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مەسىلەن، ئۆيدىكى بولغان پاراننىڭ كۆپىنچىسى شۇ. شۇ ۋاقىتتا دەرھال بىرسى ئاچچىقىنى بېسىۋېلىپ، جىممىدە توسۇۋالغان گەپ. بۇمۇ قوپۇپ، ئاندىن كېيىن مەنمۇ قىلىمەن، بىر نەرسىنى ئېتىپ، ئۇرۇشۇپ، ۋارقىراپ، جارقىراپ قالغاندىن كېيىن، ئىككىلىسى ئاندىن كېيىن، بۇمۇ سەندە قالامدىكىن دەپ، ئاخىرىدا مانا ئۇنىڭدىن باشقا ئىشلارنىڭ ئۆزىدە بۇنداق چوڭ جېدەللەر چىقىدۇ. ھەتتا بىر-بىرسى ئۆلتۈرىدىغان ئىشقا چىقىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ۋاقىتتا مەن مۇئمىن، مۇسۇلمان دېسەك، ئۇ چاغدا شەخسىي بىر ئىش ئۈچۈن بۇنداق ۋارقىرىشىپ كەتمەسلىكىمىز، ئاچچىق دېماسلىق كېرەك. ئەمما ئاللانىڭكى دىنى ئۈچۈن بولغان بولسا، ئۇ چاغدا يوللۇق غەزەپچۇ قىلىمىز. شۇ چاغدا ئاچچىقىم كېلىپ، ۋارقىراپ، جارقىراپ قىلساق، ئۇ بولىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا ۋاقىتتا مەن مۇئمىن دەيدىكەن، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭ ئۆزى قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭدىن ساقلىنىش كېرەك. بۇنىڭدىن غەزەپنىڭكى ئۆزىدىن شۇنداق جىق ئاپەتلەرچۇ يۈز بېرىدۇ. بالا-ۋاقا يېتىم قالىدۇ، ئائىلە بۇزۇلىدۇ، شۇنداق تالاق بولۇپ كېتىدۇ. مۇشۇنداق بىر-بىرسى كۆڭلىگە ئازار سالىدىغان گەپ. بۇ نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.